أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب نزول النبي صلى الله عليه وسلم الحجر. بۇ بىر بابتۇر. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مەدىنەمدىن چىقىپ، مانا بۇ تەبۇكقا بېرىش جەريانىدا ھىجر دېگەن بىر جاي بار. شۇ ھىجر دېگەن جاينىڭكى ئۆزىگە چۈشۈشنىڭكى نېمىسىدۇر بۇ؟ بابىدۇر. بىز ھازىر مۇشۇ توغرۇلۇق نېمە قىلىمىز؟ توختىلىمىز بۇ بابتا دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى چۈشۈشى، نەزەلە دېگەن ھەممىمىزگە مەلۇم مەنە. ئېگىز يەردىن ياكى ئۇلاغقا قارا ياكى ماشىنا بىر نەرسىگە رەتكە مىنگەن بولسا بىر ئادەم، ئۇنىڭدىن توختىتىپ پەسكە چۈشۈپ قالغان بولسا، بۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى نەزەل دەيدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ مەدىنەمدىن ئەمدى تەبۇكقا قاراپ ئەمدى يۈرۈش قىلغاندىكىن، شۇ تەبۇك بىلەن مەدىنەمنىڭكى ئارىلىقىدىكى جاي بۇ ئەمدى. شۇ جاينىڭكى ئۆزىگە شۇ ۋاقىت ئۆزىدە بۇ يەرگىچۇ چۈشكەن. ھىجر دېگەن بىر جايغىچۇ چۈشكەن. بۇ چۈنكى بۇ مۇھىم بولغان بىر جاي بۇ. ئەمدى ھىجر دېگەن نېمە؟ ھىجر ئەسلى لۇغەت مەنىسى مەنئى، يەنى توسۇش دېگەن نېمىدە مەنىدىچۇ بولىدۇ. يەنى مەھجۇر دەيدۇ، مەمنۇ دېگەن نېمىدە مەنىدە. ئەمدى بۇ ھىجر دېگەن، بۇنىڭكى لۇغەت مەنىسى بولسىمۇ، بۇنىڭكى ئەسلى بۇ مەدىنە بىلەن تەبۇكنىڭكى ئوتتۇرىسىدا، مەدىنەمدىن 200 كىلومېتىر ئەتراپىدا كېلىدىغان ۋادى قۇرا دەيدىغان، يەنى مەنازىل سەمۇد، يەنى سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سەمۇد قەۋمىنىڭكى ئاشەدە تۇغان جايلىرى. يەنى سەمۇد قەۋمى ياشىغان بىر جاي بار، ماكان. شۇ ماكاننىڭكى ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ ھىجر. يەنى ئەسھابۇل ھىجر دەپ مۇنداق نېمە قىلىدۇ، ئاتىلىدۇ. ئەمدى ئۇ جاينىڭكى ئۆزىنى بۇ سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى قەۋمىنىڭكى شۇ ياشىغان ئاش جاينىڭ ئۆزىنى ھىجر دەپ ئاتىشى. چۈنكى ئۇ يەرنىڭكى ئۆزىدە پەقەت ئاشلارغا خاس بىر جاي بولغان بولغاندىكىن، بۇ ئېتىبار بىلەن ھىجر، يەنى قالغان كىشىلەرنىڭكى كېسىشى مەمنۇ بولغان بىر نېمە ئۇ جاي دېگەن ئېتىبار بىلەن بۇ سەمۇدنىڭكى قومى بولغان، مانا، سالىھ ئەلەيھىسسالامنىڭكى قومى بولغان سەمۇدلارنىڭكى ياشىغان جاينىڭ ئۆزىنى ھىجر دەپ يەنە بىر ئىسىم باركەن. ھىجر دەپ ئاتايدىكەن. ياكى بولمايدۇ، ھىجر دېگەن ھىجارەتتىن مۇشتەق بولۇپ، يەنى تاش. تاش دېگەن گەپ، تاش، يەنى تاشلىق جاي، يەنى تاشتىن ئۆي ياسىغان، تاشنى ئىشلىتىپ ئۆي ياسىغان جاي دېگەن نېمىدە مەنىدە. نېمىشقا ئۇنداق بولىدۇ دېسە، چۈنكى سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ قومى بولغان سەمۇد شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار ناھايىتى كۈچلۈك، مۇشۇ ئۆي ياساش، تاغدىن، تاشتىن ئۆي ياساش ئەڭ تەرەققىي قىلغان بىر جاي ئىكەن. جاي بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن مانا تاشلىق جاي، يەنى تاشنى ئىشلىتىپ، تاشنى مانا ياساپ، بۇنىڭدىن تۇرالغۇ جاي، ئولتۇرىدىغان ماكان، مۇشۇنداق ئىشلىنىپ قىلغان، شۇنداق قىلىدىغان كىشىلەرنىڭكى نېمىسى، جايى دېگەن نېمە بولىدۇ بۇ؟ گەپچۇ بولىدۇ. ھەم قۇرئانى كەرىمدە بۇنىڭ ئىسمىچۇ ئۆتىدۇ. يەنى سۈرە ھىجر دېگەن سۈرىمۇچۇ بار ئەمدى. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مەدىنەمدىن تەبۇكقا ماڭغان ۋاقتى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاشۇ يەرگە چۈشۈپچۇ ئۆتكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن بىللە ماڭغان 30 مىڭغا يېقىن ئادەملەرنىڭ ئۆزى، 30 مىڭ ئەتراپ بولغان ئادەمنىڭ ئۆزى ئاشۇ يەرگىچۇ چۈشكەن. بۇ يەردە تارىختا بۇ يەر چوڭ بىر ۋەقە بولغاندىكىن، يەنى سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى ئاشۇ قەۋمنىڭكى ئۆزىگە پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەندىكىن، ئاندىن كېيىن پەيغەمبەر سالىھ ئەلەيھىسسالامنىڭكى بۇيرۇققا بۇلار بويسۇنمىغاندىكىن، ئاللا تائالا بۇنى ھالاك قىلغان. ئۇنى نېمە قىلغان؟ ھالاك قىلغان. شۇنداق بىر جاي ئۇ. بۇ جاينىڭ ئۆزى مانا مەدىنەمنىڭكى شىمال تەرىپىدە، مانا تەبۇك بىلەن مەدىنەمنىڭ ئارىلىقىدا ۋادى قۇرا دەپ ئاتىلىدىغان، يەنى مانازىل سەمۇد دەپ ئاتىلىدىغان، يەنى قەدىمىي بىر جاينىڭكى نېمىسى ئۇ ئىسمى. شۇ جايچۇ شۇ. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى. دېدى ئىبن ئۆمەر، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ھىجرنىڭكى قېشىدىن ئۆتۈۋىدى. ئەمدى بىز ئەمدى لەممانىڭكى ئول ۋاقتى دەيمىز، ئەمدى ئۆتۈۋىدى. يەنى ھىجىر دېگەن جاينىڭكى قېشىدا ئۆتۈۋىدى. شۇنداق مەدىنەمدىن چىقىپ، ھەم تەبۇكقا ماڭىمەن دەپ، ئاشۇ ماڭغان ۋاقىتنىڭ ئۆزىدە ھىجىر دېگەن جاينىڭكى ئۆزىدە يېنىدىچۇ ئۆتكەن. يەنى شۇ ئۆتكەن. ئۆتكەن ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداقچۇ دېگەن. لا تدخلوا مساكن الذين ظلموا أنفسهم. كىرمەڭ سىلەر ئۆزىگە زۇلۇم قىلغان كىشىلەرنىڭكى، ئۆزىگە زۇلۇم قىلغان كىشىلەرنىڭكى تۇرالغۇ جايلىرىغا نېمە قىلماڭلار، ئاشۇ يۇرتىغىچۇ كىرمەڭلار. مانا ئۇ يەرگىچۇ كىرمەڭلار، ئۇنىڭ يېنىدىن نېمە قىلىپ كېتىڭلار، ئۆتۈپ كېتىڭلار، دەپ، مانا ئاشتاقچۇ دېگەن. ئەمدى بۇلار ئۆز نەپسىگە قانداق زۇلۇم قىلىدۇ؟ ئۆز نەپسىگە زۇلۇم قىلىشى ئەنە، مانا ئاللا تائالا ئالاھىدە بۇلارغا رەھمەت قىلىپ، سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئىبارەت بولغان بىر پەيغەمبەر ئەۋەتسە، ئۇنىڭغا نېمە قىلمىدى؟ ئۇنىمىدى. ئۇنىماي سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيغەمبەرلىكىنى ئىسپاتلايدىغان، مانا ئاشۇ بىر تۆگە، مانا ئاشۇ تاغنى، يەنى تاشنىڭ ئۆزى تۆگىچە يارىتىپ بەردى. شۇنى ئاشۇ كۆزى كۆرۈپ تۇردى. كۆرۈپ تۇرسا، ئۇلار سالىھ ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ دەۋىتىگە ئۇنىماي، مانا ئۇ يامان ئىش قىلماڭلار، خاتا ئىش قىلماڭلار، مانا ئاللاغا ئىبادەت قىلىڭلار، ئاللاغا ئىمان كەلتۈرۈڭ دېسە ئۇنىماي. بولۇپمۇ ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى توققۇز دانە ئادەم مانا ئالاھىدە قارشى چىقتى. ھەتتاكى مانا ئاشۇ تۆگىنى ئۆلتۈرۈشكە نېمە قىلدى؟ مانا ئۇرۇندى، ئۆلتۈردى. مانا مۇشۇنداق ئۆزىگە نېمە قىلدى؟ بۇ ئەسلى ھەقىقەت ئاشۇ دېگەن بولسا، ماقۇل دېگەن بولسا ھەق بولاتتى. ئۇنى ئۇنىمىغاندىن كېيىن ئۆز نەپسىگە نېمە قىلغان بولىدۇ؟ ئۇ زۇلۇمچۇ قىلغان بولىدۇ. مانا مۇشۇلارنىڭكى تۇرالغۇ جايى بولغان يۇرتىغىچۇ كىرمەڭ سىلەر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇنداقچۇ دېگەن. نېمىشقا؟ لأن يصيبكم دېگەن گەپ ئەمەس، لا دېگەن ئايەت يوق. شۇ ھەزىپ قىلىنغان. شۇنىڭكى جەھىتىدىكى يېتىپ قالىدۇ سىلىگە ئانداق بىر نەرسىكى يەتتى ئۇ نەرسە ئۇلارغا. يەنى ئۇلارغا يەتكەن نەرسە سىلىگىچۇ يېتىپ قالمىسۇن. يېتىپ قالسا، ئاندىكى شۇ ئۇلارنى ھالاك قىلىش، مانا ئۇلارنى شۇ ۋەيران قىلىش، مانا يوقىتىش دېگەن مۇشۇ ئازابنىڭكى ئۆزىچۇ ئۇلارغا يەتكەن. سىلىگىمۇچۇ نېمە قىلىپ قالمىسۇن، يېتىپچۇ قالمىسۇن. شۇڭا ئۇ يەردىچۇ كىرمەي، ياندىنچۇ يانداپچۇ ئۆتۈپ كېتىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەن. مەگەر شۇكى ئۆتكەيسىز، شۇكى بولغايسىز، يىغىلغۇچى بولغايسىلەر. ئەگەر ئاشۇ يەردە ئۆتكەن بولساڭلار، ئەگەر ئۆتۈش زۆرۈر بولۇپ قالغان بولسا، سىلەر ئۇ يەردە قانداق قىلسا، يىغلاپ، مەن ئاللانىڭكى ئازابىنى ئەسلەپ، ئۇلار ئاللادىن قورقۇپ، قاچان بىر ئازاب چۈشۈپ قالاركى دەپ، رەسمىي تەزەررۇ، تەخەششۇ قىلىپ، ئاللانىڭ بۇنداق بىر ئىشنى بىزگە بەرمەسلىكى كېرەك، بەرمىسۇن دېگەن دۇئانى قىلىپ، مۇشۇنداق نېمە قىلىڭلار، ئۆتۈڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئەمدى شۇ بۇرۇن ئۆتكەن ئاشۇ ئازاب بولغان جاينىڭ ئۆزىدە، كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە ئىنسانلار ئاشۇنداق بولۇپ قالسا بولامدۇ؟ بولۇشى مۇمكىن. نېمىشقا ئۇ يەردە ئۆتىدۇ، نېمىشقا قىلىدۇ دېسە، چۈنكى ئاشۇنى ئۇقۇپ تۇرۇپ، ئۇ يەردە ئازاب بولغان، بۇ يەردە قاتتىق بىر، مانا، ئازاب، ئوقۇبەت مۇشۇنداق بولغان دېگەن يەرنىڭكى ئۆزىگە بۇ ئادەمنىڭكى ئاشۇنداق كېلىشنىڭ ئۆزى ئەسلى ئىنساننىڭكى تەبىئىتىدە نەپرەتلىنىش كېرەك. ئۇ يەرگە كەلمەسلىك كېرەك. مانا ھەر قانداق يەردە شۇ. ھازىر ھەم دۇنيادا ھەر قانداق بىر يەردە مەيلى زۇلۇم باركەن، ئا قىپتىكەن، ما قىپتىكەن ياكى بولمايدۇ بىر يەردىن ئۆزىدە مۇنداق ئېتىشىپ كەتكەن ئادەمنى ئۆلتۈرۈپ كەلسە، ئۇ يەرگە بارغان يا كۆرۈپ ياكى يېنىدا ئۆتۈپ قالاي دېسەكمۇ، بىزنىڭ بەدىنىمىز ئۇ چاغنىڭ ئۆزىدە شۈركىنىدۇ. يەنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە تارتمايدۇ. شۇ ئېتىبار بىلەن ئەسلى ئۇنداق يەردىن ھەقىقىي تەبىئىتى ساغلام بولغان ئادەمنىڭ ئۆزى ئۇ يەرنى شۇ ماڭماسلىقى كېرەك. ئۇنى ياقتۇرمايدۇ. چۈنكى زەرەر. زەرەرنى ھەر قانداق ئادەمنىڭ ئۆزى بۇنىڭ ئۈچۈن قارشى تۇرىدۇ. كەلمىسۇن دەيدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېگەن. ئاندىن كېيىن ياپتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ بېشىنىچۇ يېپىپ ئالدى. ياپتى. ۋە مېڭىشنى ناھايىتى ئىشتىك قىلدى. ناھايىتى ئىشتىكچۇ مېڭىپ كەتتى دەيدۇ. ھەتتاكى ئۆتتى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېلىقى ۋادىدىن. يەنى ئەسھابۇل ھىجر بولغان ئاشۇ يەردە ۋادى قۇرا دەيدىغان، يەنى ئۇ يەنى ھىجر دەپ ئاتىلىدىغان بۇرۇنقى ئىسىمدا ھەم مانازىل سەمۇد دەپ ئاتىلىدىغان بىر جاي. شۇ كېيىنكى دەۋرىمىزدە ۋادى قۇرا دەپ ئاتىلىدىكەن، شۇ يەردىن ئاندىن كېيىن پەيغەمبەر نېمە قىلدى؟ ئۇ يەردىن ناھايىتى ئىشتىك، بېشىغا بىر نەرسە يېپىپلا، مۇشۇنداق ئۆتۈپ كەتكەنتى. يەنى مۇشۇنداق بىر ئەھۋاللارچۇ يۈز بەرگەن دەيدۇ ئەمدى. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەسھابىل ھىجر ئۈچۈن. ئەسلىدە ئەسھابىل ھىجر كىم؟ ئەسھابىل ھىجر دېگەن، ئاشۇ ھىجر دېگەن يەردە ياشىغان كىشىلەر. شۇ ھىجر دېگەن يەردە ياشاپ، ئۇ يەردە مانا ئاللا تائالا تەرەپتىن كەلگەن ئازابنى مانا ئۇلارنىڭ گەدىنىگە، ئۈستىگە چۈشۈپ، ئۇلار ئۆلۈپ كەتكەن كىشىلەر نېمە دەيمىز ئۇنى؟ ئاشۇ ياشاپ ئۆتكەن كىشىلەر سالىھ ئەلەيھىسسالام قوۋمىنى ئەسھابى ھىجر دەيمىز. ئەمدى بۇ يەردىكى بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ رىۋايەتتە مانا ئەسھابى ھىجرگە دېدى دەيدۇ. نېمە دېدى؟ لا تەدخۇلۇ دەپتۇ. بۇ يەردىكى ئېلىپلامنىڭكى ئۆزى ئۆلىمالىرىمىز ئەن دېگەن مەنىدە. بۇ قالەنىڭكى مەپئۇل بولغان لەھۇم دېگەن بۇ يەردە نېمە؟ مەھزۇپ. يەنى دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭ ئەسھابلىرىغا، يەنى لەھۇم، يەنى ئۆزىنىڭ ئەسھابلىرىغا دېدىكى، نېمىدىن؟ ئەسھابىل ھىجردىن. ئەسھابىل ھىجر توغرۇلۇق مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، يەنى بۇرۇن ئاشۇ ھىجر دېگەن جاينىڭ ئۆزىدە ياشاپ ئۆلۈپ كەتكەن سالىھ ئەلەيھىسسالامنىڭكى قوۋمىگە، شۇنىڭكى، شۇغا، شۇلىغا ۋاكالىتەن، يەنى شۇنىڭدىن، شۇنىڭكى سەۋەبىدىن مانا ئۆزىنىڭ قوۋمى بولغان، رەسۇلۇللانىڭكى نېمە بولغان، مانا ساھابىلىرى بولغان كىشىلەرگە دېدىكى، يەنى لەھۇم. نېمە دېدى؟ لا تەدخۇلۇ دېگەنكەن ئەسھابىل ھىجر ئەمەس. يەنى ئايەتتە قالىنىڭ مەپئۇل بولغان لەھۇم دېگەن ئاشۇنىڭغا نېمە ئۇ؟ شۇنى قارىتىلغان خىتاب. كىرمەڭ سىلەر، ھەي مېنىڭ ئەسھابلىرىم. مانا ما ئازابلانغان كىشىلەرنىڭكى جايلىرىغىچۇ كىرىپ قالماڭلار. مەگەر شۇكى بولغايسىلەر، يىغلىغۇچى بولغايسىلەر. يىغلاپ، ئاندىن كېيىن ئاللانىڭ ئازابى ماڭا كەلەمدىكى، بىز كېلىپ قالامدىكى دەپ قورقۇپ، مانا مۇشۇ سەۋەبتىن مۇشۇنداق ھالەتتە ئۆتسەڭلار، ئۇ چاغدا كىرىپ قالساڭ كىرىڭلار، بولمىسا ھەرگىزچۇ كىرمەڭلار، دەپ شۇنداقچۇ دېدى. نېمىشقا؟ شۇنىڭكى جەھدىدىكى يېتىپ قالىدۇ سىلىگە، ئۇلارغا يەتكەن نېمە؟ ئازابنىڭكى ئوخشىشى. ئۇلارغا يەتكەن ئازابنىڭ ئوخشىشى سىلىگە شۇ يېتىپ قالىدۇ. ئەگەر ئۇنداق يىغلاپ، ئۇنداق قىلمىساڭلار ياكى ئاشۇ ئويۇن تاماشىدەك ئاشۇنداق قىلىپ قالساڭلار، مانا مۇشۇنداقچۇ بولىدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇنداقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردىكى لامنىڭ ئۆزى ئەن، ئەن ئەسھابىل ھىجر. يەنى دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى ئەسھابلىرىغا ئەسھابىل ھىجردىن. ھىجرنىڭكى ئاشۇ يەردە جايلىرىدىن، ئۆتمەكچى بولغان جاينىڭ ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ ئەسھابلىرىغا تۆۋەن گەپنى شۇ دېدى دەيمىز. بۇ بىر بابتۇر. سەئد ئىبنى ئۇرۋەت ئىبنى مۇغىرىدىن رىۋايەت قىلىنىدۇ. مانا بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى بولغان مۇغىرەت ئىبنى شۇبە رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىدۇكى، دېدى مۇغىرە. كەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆزىنىڭكى بەزى ھاجەتلىرى ئۈچۈنچۇ، مانا شۇ تۇرۇۋاتقان يېرىنىڭ ئۆزىدىن سىرتراق بىر يەرگە نېمە قىلدى؟ كەتتى. كەتكەندىن كېيىن، يەنى ھاجەت، تەرەت قىستاپتىكەن. شۇ يەردىن ئادەم يوق، يىراق بىر يەرگە بېرىپ، ئۇ يەرگە شۇ كېتىپتۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ھاجىتىنى تۈگىتىپتۇ. تۈگىتىپ ئۇ يەرگە نېمە قىپتۇ؟ ئۇ يەرگە كېپتۇ. كەلگەندىن كېيىن مەن تۇردۇم دەيدۇ، مەن تۆكىمەن. پەيغەمبەر ئەلەيھىسسالامغا سۇنىچۇ تۆكىمەن. ئەمدى كەلگەندە قولىنى يۇيدى، يا تەرەت ئالىدۇ، سۇنىچۇ تۆكۈشكە نېمە قىلدىم؟ بۇ يەردە شۇ تۇردۇم. ئەمدى بۇ رىۋايەت ناھايىتى قىسقا. بىلمەيمەن دەيدۇ. ئەمدى بۇ يەردە ما گەپنىڭ ئۆزى ناپىنىڭكى دېيىشىدىن. ناپىنىڭ گېپى ماۋۇ. لا ئەلەمۇ ئىللا قال. بىلمەيمەن، شۇ ناپى دېدىكى، بىلمەيمەن، بۇ ياكى ئۇرۋە. بىلمەيمەن، شۇ مۇغىرە ئىبنى شۇبىنى پەقەتلا دېدى، تەبۇك ئۇرۇشىدا مۇشۇنداق بولغان بىر ۋەقە بولغان. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام تەبۇك ئۇرۇشىغا ماڭغان ۋاقتى ئۆزىدە بىر يەرگە چۈشۈپ، ئۇنىڭدىن كېيىن تەرەت سىندۇرىمەن دەپ ماڭغان ۋاقتى ئۆزىدە دەيدۇ. مانا مۇغىرە ئىبنى شۇبە. شۇ ۋاقتى ئۆزىدە مەن ئارقىغا بېرىپ، ئاندىن كېيىن تەرەت قىلىپ بولغاندىن كېيىن، تەرەت سىندۇرۇپ بولغاندىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن سۇ ئەكىرىپ، سۇ قۇيۇپ باشلاقچۇ قىلغانتىم. بۇ تەبۇك ئۇرۇشىدا بولدى، دەپ مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭ يۈزىنى يۇدى. ۋە باردى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھالىتىكى يۇيدۇ ئۆزىنىڭكى ئىككى بىلىكىنى. ئەمدى يۈز كۆزى يۇيۇپ، قالغان يەرنى يۇيۇپ، ئۇنىڭ بىلەك كەلدى دەيدۇ. كەلگەندىكى تار كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالامغا كىيىۋالغان جۇگىنىڭكى يېڭى تار كەلدى. ئەمدى جەينەك يۇيىدىغان گەپ، ئۇ جۇگىنىڭكى يېڭى دېگەن تار بولىدۇ، ئەمدى قىشتا كىيىدىغان نەرسە بولغاندىكىن. شۇنىڭ بىلەن بۇ، ئۇ يەردە بۇنداق نېمە قىلسا، ئۇ تىزنىڭ تۆۋەنكى ئۈستىگىچە بولمايدۇ. ئۇنىڭ ئۈچۈن تار كەلدى دەيدۇ. تار كەلگەندىكىن چىقاردى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىككىسىنى ئۆزىنىڭكى جۇگىنىڭكى تەھتىدىن. ئۇ يەردە چىقاردى. يەنى جۇگىنىڭ سېلىپ، ئۇ قولىنى ئاشۇ نېمىنىڭ تەھتىدىن مۇنداقچە چىقاردى. شۇنىڭ بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ ئىككى قولىنىڭكى ئۆزىنى يۇدى، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ئۆتۈككە نېمە قىلغانتى؟ مەسىلىچۇ قىلغانتى. دەپ، مانا مۇشۇنچۇ مۇغىرە شۇبە مۇشۇ گەپنى دېدى، دەيدۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزىدە بۇ يەردە بۇ بابنىڭ ئۆزى كەلتۈرۈشىدە، مانا بۇ ئىشنىڭ ئۆزىمۇ مەدىنەمدىن شۇ تەبۇكقا بېرىش جەريانىدا بولغان نېمە ئۇ ئىش دېگەنلىك سەۋەبتىن شۇ تەبۇكتا بولدى دېگەن گەپ بولغانلىقى ئۈچۈن ئالاقىسى شۇ. شۇ بۇ گەپ، بۇ ھەدىسنى بۇ يەرگە كەلتۈرۈش ئۈچۈن شۇ. يەنە ئەبى ھۇمەيدتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ ھۇمەيد. ئالدىن قىلىپ كەلدۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىلەن مانا تەبۇك ئۇرۇشىدىن. تەبۇك ئۇرۇشىنى تۈگىتىپ، ئۇنىڭدىكى بىز مەيدىنەمگە قاراپ ئالدىمىزنى چوق قىپ چوق كەلدۇق، يەنى ياندۇق دەيدۇ. ھەتتا ۋاقتىكى كۆرۈۋىدۇق بىز يىراقتىن مەدىنەمنى. يەنى ئەشرەپە دېگەن شۇنداق يىراقتىمىدۇ كۆرۈنۈپ، ئاشۇنداق قىلىۋىدۇق. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھازىھى تابەتۇن. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يىراقتىن كۆرۈپ، ئاشۇ مەدىنە شەھىرىنىڭكى ئۆزىنىڭ يىراقتىن كۆرۈپ دېدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھازىھى تابەتۇن. مانا بۇ تابىدۇر. يەنى نېمىدۇر بۇ؟ پاكىز، ناھايىتى ياخشى، ئوبدان زېمىندۇر، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. تابەتۇن دېگەن نېمە؟ تەييىبۇننىڭكى چىققان بىر ئىسىم. تەييىبۇن نېمە؟ ياخشى، پاكىز دېگەنچۇ گەپ بولىدۇ. ئانداق بولغاندىكىن مەدىنەمنىڭكى مانا ئەسلى بۇرۇنقى ئىسمى يەسرىب. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا نېمە دەپ ئىسىم قويغان؟ مەدىنە دەپ ئىسىمچۇ قويغان. ئۇنىڭدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە بۇ مەدىنىنىڭ ئۆزىگە تابەتۇن دېگەن مۇشۇ ئىسىمنىچۇ قويغان. مانا بۇ ئۇھۇد تاغدۇر. بۇ ئۇھۇدتۇر. يەنى ئۇھۇد تاغنىڭ ئۆزى مەدىنەنىڭ شىمال تەرىپىدە بولغاندىكىن، تەبۇكنىڭكى ئۆزى مەدىنەنىڭ شىمال تەرىپىدە. ئۇنداق بولغاندىكىن تۇنجى قېتىم كۆرىدىغان نەرسە ئەمدى ھەم مەدىنەنىڭ يىراق تەرەپتىن شۇ نېمە كۆرۈنىدۇ؟ مەدىنەنىڭ ئۆيلىرى يىراق جايدىن. ئاندىن كېيىن تاغچۇ كۆرۈنىدىغان گەپ. بۇ ئۇھۇد تاغدۇر. بۇ بىر تاغدۇر. ياخشى كۆرىدۇ بۇ تاغ، بىزنى ياخشى كۆرىدۇ ۋە بىزمۇ ئۇ تاغنى نېمە قىلىمىز؟ ياخشى كۆرىمىز. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى ئىنسانغۇ، ئەمدى بۇ ھەدىس يۇقىرىدا بىر قانچە قېتىم ئۆتتى. ئىنسانغۇ ھاماقۇل بۇ جانسىز بولغان بۇ تاشلىق نەرسە كېرەكنىڭكى ئۆزىنى ياخشى كۆرسە، ئۇ بىر ياخشى كۆرىدۇ. ئۆزىنىڭ ۋەتىنىنى، تۇرۇۋاتقان جايىنى، ئۇ يەر جىق ئىش بولغان تەرەپنى قاراپ، بۇ يەرنى ھەر قانداق ئادەم ياخشى كۆرۈش، ما ئىنسانلار تەرىپىدىن بۇ جانلىق بولغاندىكى بۇ بولىدۇ. لېكىن بۇ تاغ قىلىپ قانداق قىلىپ ياخشى كۆرىدۇ؟ تاغ نېمىشقا ياخشى كۆرىدۇ؟ ئەمدى بىز ئاشۇنداق ئويلايمىز، لېكىن تاغنىڭمۇ، مەسىلەن، جانلىقتىن باشقا بولغان باشقا مەخلۇقاتلارنىڭمۇ ئۆزىگە تۇشلۇق بىر خىل نېمىسى بار، ھاياتلىق نېمىسىچۇ بار. يەنى جانلىق ئوخشىمىسىمۇ، جانسىز بولغان تاش، ياغاچ، ئۇنىڭدىن باشقا توپا، تۇپراق دەيمىز. مانا مۇشۇ نەرسە كېرەكنىڭ ئۆزىمۇ ئۆزىگە تۇشلۇق بىر خىل نېمە بار، ياشاش ھالىتىچۇ بار. بۇ ھالەتنىڭ ئۆزى ئۆزىگە نىسبەتەن نېمە بولىدۇ؟ ئۇ، مانا ئۆزىگە نىسبەتەن بىر خىل ئىپادىلەش، بىر خىل ھېس بىزنىڭكىدەك بىر خىل نەرسىچۇ بولۇشىچۇ مۇمكىن. بۇ توغرىدا شۇڭا ئاللا تائالا قۇرئانى كەرىمدە كۇللۇن يەئلەمۇ تەسبىھەھۇ. ھەر قانداق بىر نەرسە ئۆزىنىڭ تەسبىھ قىلىشنى، ئاللاغا تەسبىھ ئېيتىشنى بىلىدۇ دېگەن نېمە بار؟ ئايەت بار. بۇنىڭغا قارىتا ھەر قانداق جانلىقلاردىن باشقا نەرسە كېرەكلەرنىڭمۇ ئۆزىگە تۇشلۇق، ئۆزى مۇشتاق بولغانلىقى تۇشلۇق بىر خىل ئۇنى سۆزلەش، ئۇنى ھېس قىلىش، ئۇلارنىڭمۇ بىر-بىرسى بىلەن دېيىشنىڭكى نېمىسى بولىدۇ؟ ئۇ شەكلىچۇ بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا بۇ ئۇھۇد تاغنىڭ ئۆزى تاش بولسىمۇ، مانا ياخشى كۆرۈشتىن ئىبارەت بولغان بىر خىل نېمىسى بار، ئۇلارنىڭكى ياخشى كۆرۈشىچۇ بار. مانا بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بۇ گەپنى دېيىشلىك سەۋەبچۇ شۇ. يەنە بىرسىگە، بىزنىڭكى دىنىي تەرەپتە، بىزنىڭكى دىنىي تەرەپتە بىر جاينى، بىر يەرنىڭكى ئۆزى ياخشى كۆرۈشىمىز. ئۇ يەردە جەزمەن مەن ئاللانىڭ گېپىنى، مەن ئاللانىڭ دىنىنىڭ گېپىنى، قۇرئانى كەرىمنى، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىس سۈننەتلىرىنى، مانا بۇ ئىسلام دىنىمىزنى ئالىي قىلىدىغان، ئىسلام دىنىمىزنىڭكى ئەھكاملىرىنى ئۇچانى جىق دەيدىغان ئاشتاق يەر بولغان بولسا، قانچىكى ئاللانىڭكى زىكرى، گېپىنىڭكى ئۆزى ئۇ يەردە جىق دېيىلگەن بولسا، شۇ جاينىڭ ئۆزى نېمە بولىدۇ ئۇ؟ ئۇ جاينىڭ ئۆزى ياخشى جاي بولىدۇ. ياخشى جاي بولغاندىن كېيىن شۇڭا قۇرئان، شۇڭا ئىسلام دىنىمىزدا ئەڭ مۇقەددەس جاينىڭكى ئۆزى نېمە دەپ ئاتىلىدۇ؟ مەسچىت. چۈنكى مەسچىتنىڭ ئۆزىدە پەقەت ئاللاغا ئىبادەت قىلىدىغان، ئاللانىڭكى زىكرىنى قىلىدىغان جاي. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ يەر نېمە ئۇ؟ ئۇ يەر دېگەندە ياخشى جاي. ئۇ يەر نېمە ياخشى جاي؟ ئەمدى ئۇنىڭدىن باشقا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگىنى شۇ. مانا زېمىندىكى ئەڭ ياخشى جاينىڭكى ئۆزى مەسچىت، ئەڭ يامان جاينىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ بازار دەيدۇ. چۈنكى بازاردا جىق نېمە ئىش بولىدۇ؟ مانا خەق ئۇ توپلىشىپ ئولتۇراقلاشقان بازار ۋە ھاكازا نەرسە-كېرەك يەرنىڭ ئۆزىدە ناھايىتى يامان ئىش پەيدا بولىدۇ. شۇڭا يېزا بىلەن شەھەرنىڭكى ئوتتۇرىسىدىكى پەرق شۇ. يېزا، سەھرادا ياشاپ چوڭ بولغان ئادەم ناھايىتى ساددا، تۈز، ئۇنداق بىر يالغان گەپ قىلغان، ئالدايدىغان ئىشچۇ بولمايدۇ، ساپ كېلىدۇ. ما شەھەردە ياشىغان ئادەمچۇ كۆپىنچىسى ئۇ چاغدا ھىيلىگەر، ئالدامچى كېلىدۇ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مەن زېمىندىكى ئەڭ ئاللا تائالا يامان كۆرىدىغان جاينىڭ ئۆزى بازار دېيىشتىكى سەۋەبچۇ شۇ. ھەم ئۇنىڭ ئۈستىگە بىزنىڭكى ئەمدى دىنىي تەرەپتىن ئەڭ ئۇلۇغ دەپ بىلىدىغان جايىمىز، مانا، نېمە، ئۈچ. قاۋۇ، مانا، مەككە، بەيتۇللا، ئۇنىڭدىن كېيىن بەيتۇل مۇقەددەس، ئۇنىڭدىن كېيىن مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەسچىتى بولغان مەسچىدى نەبەۋى. چۈنكى بۇ ئۈچ جاينىڭ ئۆزىدە تارىختىن بۇيان ئەڭ مۇقەددەس ئىشلار، ئەڭ ئۇلۇغ ئىشلار، شۇنىڭدەك مانا ئاللانىڭكى گېپى بولغان، ئاشۇ ۋەھىيسى بولغان ئاشۇ سۆزنىڭ ئۆزى، مانا ئۇ ئاللانىڭ پەيغەمبىرى بولغان كىشىلەرنىڭ ئۆزى ئاشۇ يەردە ئۆتكەن. بۇ يەردە ئاللانىڭ گېپىنى مانا دەيدىغان ئىش ناھايىتى جىقچۇ بولغان. ھەم شۇ يەردىنچۇ تارقىغان نۇرنىڭ ئۆزى مانا ھەقىقەت داغدام يولدىن ئىبارەت بولغان، مانا ھەقىقەتنىڭ ئۆزى شۇ ئاشۇ يەردىچۇ يورۇغان. بۇ ئېتىبار بىلەن بىز ئۇ يەرنى نېمە قىلىمىز؟ بىزنىڭكى ئىمانىي نۇقتىمىزنىڭ ئۆزىدىن بۇنىچۇ ياخشى كۆرىمىز. ئۇلارنىڭكى مانا تەرەققىياتى، ئەمىنلىكى، خاتىرجەم بولۇشى، ئۇ يەردە ياشاۋاتقان كىشىلەرنىڭكىمۇ مانا ئۇلارنىڭ ئىگىسى بولغاندىكىن ھەم ئۇلارنىڭكى مانا تېخىمۇ مۇتتەقى سالىھ بولۇشى ئۈچۈن بىز نېمە قىلىمىز؟ دۇئا قىلىمىز. ئەگەر مۇستەملىكە ياكى بىر نەرسىگە چۈشۈپ كەتكەن بولسا، بىز ئۇ يەرنى ئازاد قىلىشقا ۋە ئۇلارنى بىز نېمە قىلىشقا، قوغداشقا بىزنىڭكى دىنىي تەرەپتىن بولغان مەجبۇرىيىتىمىز دەپ نېمە قىلىمىز، ئۇنىڭغا قارايمىز. شۇڭا ھازىرقى مۇشۇ بەيتۇل مۇقەددەسنىڭكى ئۆزىنى ھازىر ھەم تاران-تاراج قىلىپ قىلمىغان ئىش قالمىدى. ئۇ يەردىكى ئاشۇ جاينىڭكى ئۆزىنى مانا ئازاد قىلىپ، ھەر ئازاد قىلىشى، ئۇلارنى ئۇ جاينىڭكى ئۆزىنى مۇسۇلمانلارنىڭكى قولىغا ئۆتۈشنىڭكى ئۆزىگە ھەرىكەت قىلىش ھەر بىر مۇئمىن مۇسۇلماننىڭكى گەدىنىگە بۇ نېمە ئۇ؟ دىنىي تەرەپتىن بولغان بىر پەرز. نېمىشقا دىنىي تەرەپ بولسۇن؟ چۈنكى بۇ بەيتۇل مۇقەددەس تارىختىن بۇيان ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭ كۆپىنچىسى ئاشۇ يەردە شۇ ئۆتكەن. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ناماز ئوقۇغان ۋاقتىدا تۇنجى قېتىم مەن 16 ياكى 17 ئاي مەدىنەگە كەلگەندىن كېيىنمۇ يەنە ئاشۇ مەككە نېمىگە، بەيتۇل مۇقەددەسكە قاراپچۇ نامازچۇ ئوقۇغان. ئۇنىڭدىن باشقا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مانا مىراجغا چىقىشىنىڭكى ئۆزى. مانا مەككىدىن مەدىنىگە سەيرە قىلىپ، يەنى ئىسرا قىلىپچۇ نېمە قىلغان؟ بارغان. ئۇ يەردىن ئاندىن كېيىن مانا ئاللانىڭ ھۇزۇرىغىچۇ چىققان. مانا مۇشۇنداق بۇ ھەممىسى بىر-بىرسىگە نېمە؟ تۇتاش. تۇتاش بولغاندىن كېيىن بىز ئۇ ئېتىبار بىلەن ئۇ يەرنى ناھايىتى مۇقەددەس دەپ نېمە قىلىمىز؟ بىلىمىز. ئۇ يەرنىڭكى ھەر قانداق بىر مۇسۇلماندىن قارشى بىر گۇرۇپنىڭ كىشىلەرنىڭكى ئۇ يەرگە قالايمىقان ئىش قىلىشى، مۇستەملىكە قىلىشى، تاجاۋۇز قىلىشىنىڭ ئۆزىگە تۈپتىن نېمە تۇرىمىز؟ قارشى تۇرىمىز. مانا نېمە قىلىمىز؟ قارشى تۇرىمىز. بىز ئۇ مەزلۇم بولغان، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە، مانا ئاش مەزلۇم بولغان كىشىلەرنىڭ تەرىپىدە شۇ تۇرىمىز. بىز ئەگەر ئىمكانىمىز بولسا، ئۇلارنىڭكى قوغلاپ چىقىرىپ، مانا ھەقىقىي، مانا ئىسلامنىڭكى ئاشۇ ھۆكۈمى رەسمىي سۈرىدىغان ئۇ كاپىر، مانا مۇشرىك پاسكىنىلارنىڭكى ئۆزىدىن ئۇنى تازىلىشىمىز شۇ گەدىنىمىزگە ئەسلى نېمە؟ ۋاجىپ. ۋاجىپ ئەمدى. ئەمدى بىز بىر ئۇيغۇر بولۇش تەرىپىدىن، ئەمدى بىزنىڭكى تۇغۇلغان جايىمىز بولغان ئاشۇ ۋەتىنىمىزنى ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنىچە ياخشى كۆرىمىز. بۇ بىر ئۇيغۇر بولۇش، ئۇيغۇر مىللىتى بولۇش، ئاتا-ئانىسى شۇ يەردە ئۆتۈش ۋە ئۇ ئادەمنىڭكى بەدىنى شۇ يەردە چىققان تۇپراقنىڭكى مېۋە-چېۋىلىرى ۋە يا ئاشلىقتىن كەلگەن نەرسە شۇ يەرنىڭكى نېمىسى ئۇ؟ بەدىنى بار. ھەر بىر ئادەمنىڭكى نېمىسىدە، بەدىنىنىڭ ئۆزىدە شۇنىڭكى بىر پارچىسى بار. مانا ياشاۋاتقان ھەر بىر ئۇيغۇرنىڭكى بەدىنىدە شۇ يەرنىڭكى تۇپرىقىدا ئۆسكەن، مانا قوناق، بۇغداي، مانا يېمەك-ئىچمەك، مېۋە-چېۋىنىڭكى مېۋە-چېۋىدىن ئىبارەت بولغان بۇ ئادەمنىڭ بەدىنىدىچۇ بار. يەنى بۇ ئادەمنىڭ بەدىنىنىڭكى ئۆزى شۇ يەردىكى تۇپراقنىڭكى بىر پارچىسى. مانا بۇ ئېتىبار بىلەن بىز ئۇ يەرنى نېمە قىلىمىز؟ ئۇ يەرنى ياخشى كۆرىمىز. ئۇ يەرنىڭكىمۇ مۇقەددەس بولۇشىنى، ئۇلۇغ بولۇشىنى، تاجاۋۇزغا قارشى، مۇستەملىكىگە قارشى ھەم ئازاد قىلىشقا بىز ھەرىكەتچۇ قىلىمىز. بۇ ئىككىسى ئىككى نېمە ئىش. ئۇنداق بولغاندىكىن بىز بۇ يەردىكى جاي بىلەن بۇ ھېلىقى نېمىنى، بەيتۇل مۇقەددەس ياكى باشقا جاينى سېلىشتۇرۇشقا بولمايدۇ. ئىككىسى نېمە ئۇ؟ ئايرىم-ئايرىم بىر نەرسە. يەنە ئەنەس ئىبن مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قايتقان ئىدى. تەبۇك ئۇرۇشىدىنچۇ قايتقان ئىدى. قايتىپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مەدىنەگىچە يېقىنلاشتى. يېقىنلاشقان ۋاقتىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، جەزمەن مەدىنەمدە باردۇر بىر نەچچە قەۋملەرچۇ بار. يەنى بىر قانچە كىشىلەرچۇ بار. يەنى بىز ئومۇمىي نەپىر ئام جەھەت، نەپىر ئام قىلىپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئومۇمىيسى ھەممە ئادەمنىڭكى جىھادقا چىقىشقا نېمە قىلغان؟ بۇيرۇق قىلغان. ھەم بۇيرۇق قىلغاندىن كېيىن ئۇ يەرنىڭكى ئۆزىدە مانا ئاياللار ياكى ئاشۇنداق مانا كېسەل، ئاشۇنداق كىشىلەرچۇ كەپ قالغان گەپ، مېيىپ، ئاغرىق كىشىلەر. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئېتىبارەن مەدىنەمدە ھازىرچۇ ئاشۇنداق بىر نەچچە كىشىلەرچۇ بار، كەپ قالدى. ما سرتم مسيرا ولا قطعتم واديا إلا كانوا معكم. سىلەر بىر ماڭىدىغان جاينى ماڭمىدىڭلار. يەنى بىر قەدەمچۇ ماڭمىدىڭلار. شۇنىڭدەك بىر ۋادىنى نېمە قىلمىدىڭلار؟ گەزمىدىڭلار. يەنى كېسىپچۇ ئۆتمىدىڭلار. مەگەرلا مانا بولدى، ئۇلار سىلەر بىلەن بولدى. يەنى مەدىنەمدىن چىقىپ، تەبۇكقا بېرىپ، كەلگۈچىلىك ئارىلىقتا سىلەر نەدە ماڭغان بولساڭلار، نەنى كەزگەن بولساڭلار، ئۇلارنىڭكى جىسمى ما يەردە بولسىمۇ، ئۇلارنىڭكى روھى سىلەر بىلەن بىللە. ياكى سىلەر بىلەن بىللە دېگىنىم، شۇ چىققاندىن تارتىپ ئاش تەبۇكقا بېرىپ يېنىپ كەلگۈچە بولغان ئارىلىقتا ئاللانىڭكى يولىدا جىھاد قىلىش. بۇ ئاللانىڭ يولىدا جىھاد قىلىش بولغاندىكىن، مانا ئاشۇ ھەدىسكە ئاساسەن، بۇ ئادەمنىڭ ئاللانىڭ يولىدا بولىدۇ. ئاللانىڭ يولى دېگەن گەپ چىققاندىن تارتىپ كەلگۈچە بولغان ئارىلىقتا ئاللانىڭ يولى ساۋاب بولىدۇ. مەيلى يېيىڭ، مەيلى يەڭ، ئىچىڭ، ھەرىكەت قىلىڭ ياكى ھەر قانداق ھەرىكەت قىلسىڭىز، زادى چىقىپ ئۆيىڭىزدىن كېلىپ بولغۇچىلىك ئارىلىقتا ئاللا تائالا بۇ ئادەمگە مانا ھەسسىلەپ، ھەسسىلەپچۇ ساۋاب بېرىدۇ. ساۋاب بەرگەندىكىن بۇنىڭ نەتىجىسى ئەگەر شۇ جىھادنىڭ ئۆزىدە غەلىبە قىلىپ قالسا، ما دۇنيادىمۇ كۆرىدۇ، ئا دۇنيادا مۇتلەق ھالەتتە شۇ كۆرىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە شۇ ساۋاب بىلەن ئاللا تائالا سىزگە ئاشۇنداق ساۋاب بەرگەندىكىن، مانا بۇلارنىڭ ئۆزى بەدىنى ما يەردە ماڭمىغان بولسىمۇ، سىلەر بىلەن بىرلىكى ساۋاب جەھەتتە سىلەر بىلەن ئوخشاش. سىلىگە ئاللا تائالا قانداق ساۋاب بەرگەن بولسا، سىلىگە نېمە بېرىدۇ؟ شۇنداق ساۋابچۇ. ئاش قېلىپ قالغان ئادەملىكىمۇ مەدىنەمدە شۇنىڭ ساۋابچۇ بېرىدۇ دەيدۇ. دېگەندىكىن دېدىلەر ساھابىلەر، يا رەسۇلاللا، ۋەھۇم بىل مەدىنەتى. ئۇلار مەدىنەمدىكى كىشىلەرمۇ؟ دېگەندىكىن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ئۇلار مەدىنەمدىكى كىشىلەر. مەدىنەمدە قېلىپ قالغان نېمىلەر ئۇلار؟ كىشىلەر شۇ. ئەمما ئۇنىڭ ئىچىدىكى مۇناپىق ئەمەس. مانا مۇناپىق ئەمەسكى، 80 نەچچە ئادەمنىڭ ئىچى، 80 نەچچە ئادەم. بۇنىڭكى ئىچىدە ئۆزۈرلۈك قېلىپ قالغان يەنە بىر ئادەم بار. ئەمما مۇئمىن بولۇپ قېلىپ قالغان ئۈچ ئادەم بار. ئۇنىڭ گېپى يۇقىرىدا تۈگىدى. مانا ئۇلارنىمۇ ئاللا تائالا ئەپۇچۇ قىلدى. ئۇلارمۇ ئاشۇ نىپاق ئەمەس، ئۆزى سەل قاراپ ئاشۇنداق قىلىپ قالدى. بۇ ئادەملەرنىڭ ئۆزى بەلكىم ئاللانىڭ پەزلى شۇنىڭ ئىچىدىدۇر. ئەمما ئۆزرى بىلەن ياكى ئاياللار، قېرىلار، ياش، مۇشۇنداق بالىلارنىڭ ئۆزى قېلىپ قالغان بولسا، مەن مۇشۇ كىشىلەرنى كۆزدە تۇتۇۋاتىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. مانا توختاتتى ئۇلارنىڭ ئۆزىنى، نېمە توختاتتى؟ ئۆزر. يەنى ئاشۇ تەبۇكقا دېگەن تەبۇك جايىنىڭكى ئۆزىدە بولىدىغان ئۇرۇشقا بېرىشقا ئۇلارنىڭكى ئۆزرىلىرىچۇ توختىتىپ قويدى. ئۆزرى قاۋۇ، مانا ئاغرىق، ئاغرىق، قېرى، ياش، ياشىنىپ قالغان، مۇشۇنداق ئاياللار، نېمىلەر، مانا، تۇل ئاياللار، مانا ھەر سەۋەبتىن بولغان كېسەللەر. مانا مۇشۇ ئۆزرى بولىدۇ. ئۆزرى بولغاندىكىن بۇنداق بىر ئادەمنىڭكى جىھادقا چىقىشى، بۇ پەرز ئام بولغان، مانا پەرز ئەين بولغان، بۇنى قىلماسلىقچۇ بولىدۇ. ئەمما ئۇنىڭدىن ئۆزرى بولمىغان بىر ئادەمنىڭ ئۆزى مۇشۇنداق جىھادنىڭ ئۆزىگە ئاشۇنداق، مانا، ئومۇميۈزلۈك چىقىدىغان ۋاقىتتا دەرھال نېمە قىلىش كېرەك؟ چىقىشچۇ كېرەك. مانا بۇلارنىڭكى ئۆزىدىن ئاشۇنداق بولسا، بۇلار مۇشۇنداقچۇ قېلىپ قالغان. قېلىپ قالغاندىكىن بۇلار مۇشۇنداق ئاشۇ ئۆزرىنىڭ سەۋەبىدىن قېلىپ قالغان بولمىسا، ئۇ بولمىغان بولسا چىقتى ئۇلارمۇ. ئۇنداق بولغاندىكىن نىيەتكە ئاساسەن شۇڭا ئىننەمەل ئەمال بىننىيات ۋە ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ھەر قانداق بىر ئادەمنىڭكى قىلغان ئىشنىڭكى ئۆزىگە نىيەتكە قاراپ، نېمە بېرىلىدۇ؟ جازا بېرىلىدۇ. يەنى بىر ئادەمنىڭ ئۆزى ياخشى ئىشنى قىلغان بولسا، ئۇنىڭغا ساۋاب. يەنە بىر ئادەم كۆڭلىگە بىر ئىشنى كۆچۈرۈپ، مەن ئۇ ئادەمنىڭ ئۆزى مانا شۇنى قىلسام بولدى دەپ، ئۇ ئادەم قىلالمىغان بولسا، ئەمما قىلماقچى، بۇنىڭ ساۋاب دېگەن نېمە بار، ھەدىسى بار. بۇنىڭغا ئاساسەن، ئەگەر بۇ ئادەم ئۆزى ئۆزرى بولمىغان بولسا، ئۇلارنىڭكى نىيىتى نېمىتى، ئۇلار چىقىمەن دەيتتى. مەن چىقىمەن دەيتتى دەپ ئاشتاقچۇ ئارزۇ ئۈمىدنى قىلىتتى. مەن مۇشۇ ئادەملەرگە مانا ئاشۇ مۇجاھىدلارنىڭ ئۆزى كەلگۈچى بولغان قانداق ساۋاب بولغان بولسا، ئەينەن شۇنداق ساۋابچۇ بولىدۇ. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. يەنى دېمەك، ئىسلام دىنىمىزدا ھەر قانداق بىر ئادەم بىر ئىشنىڭ ئۆزىنى قىلىۋاتقان بولسا، شۇ قىلىشنىڭكى ئۆزى داۋاملاشتۇرالماي، مەلۇم بىر ئۆزۈر، يا ئاغرىپ كەپتۇ، يا بىر ئىش بولۇپ كەپتۇ، بىر ئىش بولۇپ قالغان بولسا، مانا بۇ ھېلىقى نەپلى ئىبادەتنىڭ ئۆزى ۋە باشقا ئىشلارنىڭ ئۆزىدە، مانا ئاشۇنداق بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم شۇ سەۋەبتىن ئۇ ئىشنى قىلالمىغان بولسا نېمە بولىدۇ؟ مانا قىلدى دېگەن ساۋابچۇ بېرىلىدۇ. يەنى بىر ئادەم مەسچىتكە چىقىدىكەن. داۋاملىق مەسچىتكە ئوقۇيدىكەن. ئىمكان بار. ئەمما بۇ ئادەم يا ئاغرىپ كەپتۇ، يا بىر ئىش بولۇپ كەپتۇ، يا چىقالماپتۇ. يا چىقاي دېسە مەسچىت يوق، يا يىراق يەردە ئىكەن. ئەمما بۇرۇن تارتىپ نېمە قىلىدىكەن؟ داۋاملىق مەسچىتكە چىقىدىكەن. ئەمما كۆڭلىدە شۇ مەسچىت، مەسچىت دەيدىكەن. مانا يەتتە ئادەمنىڭ قاتارىدىكى ھېلىقى، يەتتە ئادەمنىڭ قاتارى ئاللانىڭكى، مانا ئەرشى سايە بېرىدۇ دېگەن ئاشۇ مۇئمىنغا ئوخشاش. ئۇنداق بولغان بولسا، شۇ ئادەم شۇنداق نىيەت بولۇپ، خالىس شۇنداق بولغان بولسا، ئۇ ئادەم چىقالمىسىمۇ، مانا ئاشۇ مەسچىت چىقتى، ياخشى ئىشنى قىلدى، ياخشى ئىشنى قىلالمىغان بولسىمۇ، ئۇنى قىلىۋاتىدۇ. مەسىلەن، ئوقۇۋاتىدۇ، يا ئاڭلاۋاتىدۇ، دەۋاتىدۇ، يا سۆزلەۋاتىدۇ، يېزىۋاتىدۇ. مانا مۇشۇ ئادەم تېنى ساغلام بولسا، داۋاملىق قىلاتتى. ئەمما مەلۇم بىر سەۋەب قالدى، يەنى بۇنى قىلالمىدى. قىلالمىغان بولسا، مانا دىنىمىزدا بۇ ئادەملەرگىمۇ ساۋابچۇ بېرىلىدۇ. ئاشۇ قىلغان ئادەملەرنىڭ ھەم بۇرۇن قىلغان ئىشنىڭكى ئەينى ساۋابىنى شۇ نېمە قىلىپ تۇرىدىغان گەپ، مانا بېرىپ تۇرۇپ تۇرغان گەپ. بۇ بىر نېمە؟ ئىسلام دىنىمىزنىڭكى بىر ئۇسۇل. بىر نېمە بۇ؟ ئۇسۇل. باب كتاب النبي صلى الله عليه وسلم إلى كسرى وقيصر. بۇ بىر بابتۇر. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مەكتۇپ يېزىشىنىڭكى بابىدۇر. كىسرا ۋە قەيسەر دېگەن نېمىگە؟ پادىشاھلارغا، ئىمپېراتورلارغا دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە، شۇ ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغان، يەنى 6-ئەسىرنىڭ ئۆزىدە. 7-، 6-ئەسىر ۋە ئۇنىڭكى ئالدى كەينىنىڭ ئۆزىدە دۇنيانى سوراۋاتقان چوڭ ئىككى دانە نېمە بار؟ ئىمپېراتور بار. بىرسى، مانا قايسى؟ مانا بىزەنس سۇلالىسىدىن ئىبارەت بولغان روم ئىمپېراتورلۇقىنىڭ بىر پارچىسى بولغان بۇ. يەنە بىرسى ساسانىيلار سۇلالىسىدىن ئىبارەت بولغان ئىرانلىقلار، پارسلار. بۇ دۇنيانى بۇلار ئاساسىي جەھەتتە شۇ ئوتتۇرا شەرق دەۋاتقان مۇشۇ جار رايونلارنىڭ ئۆزى بۇلار نېمە قىلدى؟ دۇنيانىڭ ئۆزى بۇلار سورايتتى. بۇ ئەڭ چوڭ كۈچتى. ئەڭ چوڭ كۈچ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا بۇ ئىشنىڭكى ئۆزىنى تارىخى ھىجرەتنىڭ 7-يىلى. ئەمدى ئىمام بۇخارىي رەھمەتۇللا ئەلەيھ بۇ بابنىڭ ئۆزى 9-يىلنىڭكى ئۆزىدە بولغان يىلنىڭكى قاتارىدا بۇنى شۇ كىرگۈزۈپتۇ. شۇڭا بەزى ئۆلىمالار بۇنىڭغا ئاساسەن بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى مۇشۇ ئەتراپىدىكى پادىشاھلار ۋە ۋالىيلارنىڭ ئۆزىگە مەكتۇپ يوللاشنىڭكى ئۆزى، دەۋەت قىلىش ئارقىلىق مەكتۇپ يوللاشنىڭ ئۆزى 9-يىلى بولغان دەپچۇ قارايدۇ. لېكىن كۆپ سانلىق ئۆلىمالىرىمىز بۇ ۋەقەنىڭكى ئۆزىنى مۇشۇ ھۇدەيبىيە يىلىنىڭكى ئۆزى رەسمىي كېلىشىم قىلغاندىن كېيىن، ئىككى تەرەپ مۇشرىك، مۇشۇ قۇرەيش مۇشرىكلىرى بىلەن ئۇنىڭدىكى تىنچلىق بارلىققا كەلدى. تىنچلىق بارلىققا كەلگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنىڭغا ئازراق راھەتلىنىپ ۋاقىت چىقىرىپ، شۇ ۋاقىتتىن باشلاپ ئاندىن كېيىن ئەتراپىدىكى مۇشۇ چوڭ كاتتىباشلارغا، مانا پادىشاھلارغا، ئىمپېراتورلارغا شۇ ۋاقىت ئۆزى نېمە قىلغانتى؟ خەت يازغانتى. بۇ 7-يىلنىڭ ئۆزىچۇ بولغان دەپ نېمە قىلىدۇ؟ قارايدۇ. بۇ دېگىنى نېمە؟ ئاساس. ئەمدى يەنە بىرسىگە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىت ئۆزىدە بۇ مەكتۇپنى كۆندى يوللاشنىڭ ئۆزى، مانا دەۋەت يوللاشنىڭ ئۆزىدە ئىككى قېتىم بولغان. بىرسى تارىخىي ھىجرەتنىڭ 7-يىلى، يەنى ھۇدەيبىيە يىلىدىن كېيىنلا. يەنە بىرسى ئاندىن 9-يىل بولغان. بولۇپمۇ مۇشۇ قەيسەرگە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئىككى قاتا ئادەم ئەۋەتىپتىكەن دەپ مۇنداق نېمە قىلىدۇ؟ قارايدۇ. ئەمدى ئىمام بۇخارىي بۇ كىتابنىڭ ئۆزىدە ئىككى دانە پادىشاھنىڭ ئۆزىگە ئىمپېراتور دەپ دۇنيانىڭ پادىشاھى بولغان ئىككى ئادەمنىڭ گېپىنى قىلىدۇ. ئەمما بۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا نېمىگە، مانا ئۇنىڭ ئالدى كەينىلىرىدە مۇقەۋقىس، مىسىرنىڭكى پادىشاھسى. ئۇ چاغدا ئۆزىدە مىسىرنىڭكى، ئاشۇ روم ئىمپېراتورلۇقىنىڭكى بىزەن سۇلالىسىنىڭكى مۇستەملىكىلىشىپ، شۇنىڭكى ۋالىسى بولغان مۇقەۋقىسقىمۇ مەكتۇپچە يوللىغان. ئۇنىڭدىن باشقا مانا نەجاشى، ئۇنىڭدىن باشقا مۇشۇ شام تەرەپنىڭكى ئۆزىدە بىزەنسنىڭكى ۋالىسى، مۇستەملىكە ۋالىيلىرى بولغان، ئۇ يەردىكى ھەر خىل نېمىلەرگە ۋالىيلارغا خەتچە يوللىغان. مەسىلەن، غەسسان پادىشاھسى ئىلە، يەنى ھازىرقى پەلەستىن، ئۇنىڭكى ۋالىسى، ئۇنىڭدىن باشقا بىر قانچە مانا ۋالىيلارنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە رەسمىي دەۋەتچە ئەۋەتكەن. نېمە دەۋەتنىڭ مەزمۇنى نېمىتى؟ مانا ما يەردە ئۇنداق دېمىسىمۇ، دەۋەتنىڭ مەزمۇنى، مەن ئاللانىڭ پەيغەمبىرى. يەنى شەكلى ئاشۇنداق يېزىلىدۇ. ئۇنداق بولغاندىكىن مەن ئاللانىڭكى پۈتۈن ئىنسانىيەتكە ئەۋەتكەن پەيغەمبىرى. ئۇنداق بولغاندىكىن ماڭا ئىسلامنى بىر مۇسۇلمان بول. مۇسۇلمان بولساڭ سەن خاتىرجەم قالىسەن. خاتىرجەم قالىسەن. سېنىڭ ھاكىمىيىتىڭدە ئىشىمىز يوق. پەقەت مۇسۇلمان بولىمىز، مۇسۇلمان بولىسەن، ئۇ چاغدا بىزنىڭ ئىسلام ھاكىمىيىتىگە ئەگىشىسەن، ئەگەشكەندىكىن شۇ ۋاقىت ئۆزىدە سېنىڭ پادىشاھلىق قىلىۋېرىدۇ. ئەگەر بۇنىڭغا ئۇنىمايدىكەنسەن، بۇنىڭغا ئۇنىمايدىكەنسەن، بۇ سېنىڭكى پۇقرايىڭ بولغان كىشىلەرنىڭ گۇناھىنىڭ ھەممىسى ساڭا بولىدۇ. دېگەن مەزمۇندا مۇشۇنداق نېمە قىلغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مەكتۇپلارنى يوللىغان. مەكتۇپ يوللىغان. يوللىغان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا ئايەتنى شۇ ئوقۇيدۇ. ئايەت بىلەن بىللە شۇ ئەۋەتىدۇ. يا ئەھلەل كىتابى تەئالەۋ ئىلە كەلىمەتىن سەۋائىن بەينەنا ۋە بەينەكۇم دېگەن ئايەتنى يېزىپ شۇ ئەۋەتىدۇ. ئەمدى بۇنىڭدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كىسراغا مەكتۇپ يوللىدى. كىسرا كىم؟ كىسرا دېگەن گەپ، ئەسلى بۇ خىسراۋ دېگەن گەپ، بۇ پارسچە. خىسراۋنىڭكى ئەرەبچىلەشتۈرۈلگىنى كىسرا. كىسرا دېگەن نېمە؟ كىسرا دېگەن ساسانىيلار سۇلالىسىنىڭ ئۆزىگە ھەر قانداق بىر ئادەم پادىشاھ بولغان بولسا، بۇ پادىشاھنىڭكى لەقىبى كىسرا دەپ ئاتايدىكەن. كىسرا نېمە قىلىدۇ؟ ئاتايدۇ. مانا ھازىرقىدەك زۇڭتۇڭ، رەئىس دېگەندەك، مانا مۇشۇنداقچۇ ئىسىم بار. بىزنىڭكى، مانا ئۇيغۇر خاقانلار، ئۇيغۇر مىللىتىنىڭكىدەك خاقان، شاھىنشاھ دېگەندەك ئاشۇنداق نېمە قىلدى؟ ئاتايتتى. ئاتايدىغان نېمە ئۇ؟ تەخەللۇس. مەسىلەن، نەجاشى. مانا ئۇ شۇ ھېلىقى ئېفىئوپىيە ئىمپېراتورلۇقى پادىشاھى بولغان ھەر قانداق بىر ئادەمنىڭكى ئىسمىنى نېمە دەيدىكەن؟ ئۇ چاغدا نەجاشى دەيدىكەن. ئەمدى قەيسەر دېگىنىمىز شۇ. قەيسەر دېگەن بىزەنسلەر سۇلالىسىغا مانا پادىشاھ بولغان ھەر قانداق بىر ئادەمنىڭكى تەخەللۇسىنى قەيسەر دەپ نېمە قىلىدىكەن؟ ئۇنى ئاتايدىكەن. مەسىلەن، ھازىرقى، مەسىلەن، ئەنگلىيەنىڭ پادىشاھىسىنى بىلىمە دەيدۇ ئەنە. بىز ئومۇميۈزلۈك پادىشاھ دەيمىز. سۇلتان دەيمىز، مەسىلەن، خاقان دەيمىز، شاھىنشاھ دەيمىز، شاھ ئالىيلىرى، شاھ دەيمىز. ھەر خىل نېمە بار، ئىسىملارچۇ بار. مەسىلەن، ھازىرقى كوممۇنىستنىڭ نېمىسى شۈجى دەيدۇ، مەسىلەن. شۈجى دەيدۇ. ئەمدى بۇ كىسرا دېگەن كىم؟ كىسرانىڭكى بۇ ساسانىيلار سۇلالىسى بولۇپ، بۇ بىر قانچە ئەسىر ئۇ ئىراننى ئىدارە قىلىپ باشقۇرغان بىر پادىشاھلىق. بۇ كىسرا دېگىنى، بۇ يەردىكى كىسرا دېگىنى، مانا ئەڭ مەشھۇر بولغان چوڭ بىر، بۇ سۇلالىنىڭ بىر قانچە ئۆتۈپتىكەن. بۇنىڭ ئىچىدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەكتۇپ يوللىغان ھېلىقى كىسرانىڭكى ئۆزى مەشھۇر بولغان بىر نېمىكەن، مەشھۇر ھەم چوڭ بولغان بىر كىسراكەن. بۇنىڭكى ئىسمى، بۇ نېمە بولسا، بۇنىڭ ئىسمى نۇشىرۋان. بىز ئۇيغۇرچە نۇشىرۋان دەيمىز، بۇ ئەرەبچىدە ئەنۇشىرۋان. ئەنۇشىرۋان دەپ نېمە قىلىدۇ؟ بۇنىڭغا ئاتىلىدۇ. ئەمدى كۇشرۋان دەپ ئاتىلىدۇ. شۇ ئەمدى بۇنىڭدا ھېلىقى ئۇ ئەمەس دېگەن مۇنداق نېمىمۇ بار، رىۋايەتلەر مەۋجۇت بار. بۇنداق رىۋايەت مەۋجۇت بار. ئەمدى بۇ نۇشىرۋان دېگەن بولغاندىن كېيىن، بۇ نۇشىرۋاننىڭ ئۆزى يەنە بىرسى. بۇ ئەمەس، يەنە بىر باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە بۇ نۇشىرۋان ئەمەس، بۇ نۇشىرۋاننىڭ بالىسى بولغان، يەنى ئەنۋىرىز، بۇ ئاشۇ بىر پادىشاھكەن. شۇنىڭغا ئەۋەتكەنتى پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ مەكتۇپنىڭ ئۆزىنى دەپ ئاشۇنداق نېمە قىلىدۇ، قارايدۇ. مانا بۇ ۋەقەنىڭ ئۆزى تارىخىي ھىجرەت، تارىخىي مىلادىيىنىڭكى 620 نەچچىنچى يىلى، 27، 28- يىلى ئەۋەتىدۇ. ئەگەر بۇ 9- يىل بولۇپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە 630- يىل ئەتراپىغا توغرىچۇ كېلىدۇ. شۇ ۋاقىت ئۆزىدە مانا ئەتراپىغا پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا تەرەپ-تەرەپكە مۇشۇنداق دەۋەت نېمە قىلىش، چاقىرىق قىلىپ ئىسلام دىنىغا بۇلارنىچۇ ئەۋەتكەن. بۇلارنى دېمەكچى ئەۋەتكەن. يەنە بىرسى ئاندىكى قەيسەر. قەيسەر دېگىنىڭ مانا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئەڭ چوڭ ئىمپېراتور بولغان بىزەنس سۇلالىسىنىڭكى پادىشاھ، نېمىنىڭكى، ئىمپېراتورلۇقنىڭكى مانا پادىشاھسى بولغان، شۇنىڭ مەسئۇلى بولغان كىشى نېمە دەيتتى ئۇنى؟ قەيسەر دەيتتى. يەنى ھېراقل. ھېراقل دېگەن ئادەمنىڭ ئۆزىگە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۇنىڭغىچۇ مەكتۇپچۇ يوللىغان. بۇ بابنىڭ ئۆزىدە بىز مۇشۇ نېمە قىلىمىز؟ بۇنىڭ ئۈستىدىچۇ توختايمىز. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ مەكتۇپ ئەۋەتكەن چوڭ پادىشاھلارنىڭكى ھەممىسى دېگۈدەك بۇنىڭغا ئىجابىي نېمە قىلغان؟ مۇشۇ نەجاشىدىن باشقا نېمىنىڭ ئۆزى، ئۇ مۇسۇلمان بولغىنى ئۇ چاغدا ئۆلۈپ كېتىپتىكەن. مۇسۇلمان بولغان نەجاشى. ئۇنىڭدىن كېيىن بىرسى بوپتىكەن، شۇنى ئەۋەتىپتىكەن. بۇنىڭ ئىچىدە بۇنى رەسمىي ھېلىقى مەن مۇسۇلمان بولىمەن دەپ قىلمىسىمۇ، لېكىن ئەرەبلەرنىڭ ئىچىدە چىققانلار مۇسۇلمان بولۇش ئېتىبارى بىلەن بۇنى قوبۇل قىپتىكەن. ئەمما ئۇنىڭدىن باشقىلىرى پەيغەمبەر ئەلەيھىسسالام ناھايىتى چىرايلىق مۇئامىلە قىلىپ كەلگەن مەكتۇپ بولغاندىكىن، بۇنى بىر ئويلىشىپ باقىلى، نېمە قىلى دەپ، ھەتتا بەزىلەرنىڭ ئۆزى، مەسىلەن، مۇقەۋقىسنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامغا مانا ئاشۇنداق ھەدىيە ئەۋەتىپ، ئىككى دانە ئاچىسىنىڭ نېمىنى، قۇننى، ئۇنىڭدىن باشقا دۇلدۇل، ئات ۋە ئالتۇن، كۈمۈشلەرنى سوۋغا قىلىپ ئەۋەتىپتىكەن. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇ باشقا ئارقىلىق، باشقىسىمۇ ئاشۇ ئارقىلىق ئەۋەتىپتىكەن. ئەمدى بولۇپمۇ كىسرا كەلگەن ۋاقتىدا ئۇنداق قىلماپتىكەن. كىسرانىڭ ئۆزى، مانا ھازىر چىقىدۇ. كىسرانىڭ ئۆزى ئەۋەتكەن ۋاقتىدا بۇ كىسرا شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ مەكتۇبىنى كۆرۈپ، بۇ يەردە بۇنىڭ ئاچچىقى كېلىپ، بۇ يەردە بۇ كىمكەن بۇ؟ دەپ ئوقۇپ باق دەپ مۇشۇنداق دەپ قالغاندىن كېيىن، شۇ بۇ ئاندىكى يەمەندىكى ئۆزىنىڭكى نېمىسى، ۋالىسى باركەن. بازان دېگەن. شۇ ۋالىنىڭكى ئۆزىگە بۇ بۇيرۇق قىلىدىكەن. ما ئادەم پەيغەمبەر دەپ چىقىپ ھازىر ماڭا مۇشۇنداق خەت ئەۋەتىپ، مۇشۇنداق قىلىۋېتىپ، بۇ ئانى بېرىپلا ئىككى ئادەمنى ئاپىرىپ ئۆلتۈرۈپ، بۇنى كاللىسىنى ئەكەل دەيدۇ. دېگەندىكى بۇ قانداق بولۇشى، شۇ ۋاقىتتا شۇ ئىشنى قىلىمەن دەپ، شۇنداق نېمە قىلدى دېگەن رىۋايەتتە. شۇنداق قىلغان ۋاقتى ئۆزىدە بۇ ھېلىقى ئەنشىرۋا، نەشرىۋا دېگەن ئادەمنىڭ ئۆزى بۇ ھېلىقى بۇ پادىشاھنىڭ ئۆزىنىڭ بۇنىڭكى ئوغلى بۇنى ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرۈۋېتىپ، شۇ ۋاقىت ئۆزىدە بۇنىڭ ئوغلى ئۆلىدىكەن. ئۆلگەندىن كېيىن ئاندىن كېيىن بۇ بازاردىكى ئادەم بۇ ئۆلدى دەپ ئاندىن كېيىن بۇنى بارمايدىكەن. شۇنىڭ بىلەن ئۇ مۇسۇلمان بولامدۇ؟ بولىدۇ. شۇنىڭ بىلەن مۇسۇلمان بولغان ئالدىنقى ھېلىقى يەمەنگە نېمە قىلىش ئارقىلىق بۇ يەردە دېدۇق، ئەنە. بۇ يەردە مۇسۇلمان بولىدۇ. مۇسۇلمان بولغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ ئۆلىدۇ. بۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ مەكتۇپنى ئابدۇللا ئىبنى ھۇزاپە رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئەۋەتكەن ۋاقتىدا بۇنى ھەم يېتىۋاتىدۇ. ئەكە قەغەز ئاپىرىپ يېتىپ تاشلاپلا، ئۆزىنىڭ ئاياغىغا ئاپىرىپ تاشلا بۇنى دەپ ئاپىرىپ قالغاندىن كېيىن، شۇڭا بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپ، بۇ يەردە دۇئا ئىبادەت قىلىدۇ. ئى ئاللا، بۇنىڭكى پادىشاھلىقىنىڭ ئۆزىنىڭ سىلى مۇشۇ قەغەزنى يېتىپ ۋەيران قىلىۋاتقاندەك، يېتىپ شۇ پارچە-پارچە قىلىۋاتقاندەك بۇنى ئاشتاق قىلىۋاتسىلا. ئى ئاللا، مەن مەززىق كۇللا مۇمەززەق. بۇنىڭكى ئاش پادىشاھلىقىنى ئاش پۈتۈن ئومۇمىي، يەنى پارچە-پارچە قىلىۋاتسىلا دەپ دۇئا قىلىدۇ. دۇئا ئىبادەت قىلىدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن بۇنىڭكى ئوغلى قانداق قىلىدۇ؟ ئۆلتۈرۈشتە. بۇ ئوغلى بۇ ئاتىسىنى ئۆلتۈرۈپ، مەن پادىشاھ بولىمەن دەپ، مېنى مۇشتاقچۇ قىلىدۇ. بۇنىڭ بىلەن بىرلىكتە ئاندىن بۇ ئوغلىنىڭ ئۆزىمۇ، نېشىرۋانمۇ بۇمۇ، بىر ئىسىم، بىر خىل ئىسىم باركەن. بۇنىڭكى ئۆزىمۇ ئاندىكى ئۆزىنىڭ ئاشۇ ئاكا-ئۇكىلىرىنى ھەممىنى ئۆلتۈرۈۋاتىدۇ. ئۆلتۈرۈپ، نېمىشقا دېگەندە، بۇ، ئەگەر بۇ مېنىڭكى ئاكا ئىنىلىرىم ئەگەر بىر نېمە قىلىپ قالسا، مېنىڭ پادىشاھلىقىمنى تارتىپ ئالىدۇ بۇ، دەپ ئاشۇنى تارتىپ ئۆلتۈرۈۋاتىدىكەن. ئۆلتۈرۈۋاتقاندىن كېيىن ئاراندا بۇ 6 ئاي نېمە قىلىدىكەن؟ 6 ئاي ھايات كەچۈرىدىكەن. 6 ئاي ياشىيالايدىكەن. 6 ئاي ياشىغاندىن كېيىن ئۇنىڭ يەنە بىر زەھەر يەپ، قانداق بولدى؟ بۇنىڭغا بىر يەنى جىنسىي قۇۋۋەتنى ئاشۇرىدۇ دېگەن بىر دارىنى بىز سۇيىقەست ئىشلىتىپ، شۇ زەھەركەن ئۇ. شۇنىڭ بىلەن بىر ئۆزىنى نېمە قىلغان بىر يەر قىلىپ قويىدىكەن-دە، قاندىن كېيىن بۇ، ۋاي، جىنسىي قۇۋۋەتنى ئەر كىشى ئاشۇرىدىكەن دەپ بۇنى شۇنداق يېگەندىن كېيىن ئۆلىدىكەن. ئۆلگەندىن كېيىن بۇنىڭ بالىسىمۇ يوق. ئۇنىڭكى ھەم ئەر تۇغقانلىرىمۇ يوق. شۇنىڭ بىلەن بۇنىڭغا ئاندىن كېيىن ئۇنىڭكى سىڭلىسى بولغان، مانا، باران دەيدىغان بىر ئايالنىڭ ئۆزىنى پادىشاھ قىلىدىكەن. ئۇلار. شۇنداق بىر ۋەقە بولدى. شۇنىڭ پادىشاھلىقى ئۇندىن كېيىن ئۆمەر رەزىياللاھۇ تائالا كەلگەندە، سەئد ئىبن ئەبى ۋەققاس رەزىياللاھۇ تائالا قوماندانلىقى بىلەن مانا ئۇلارنىڭكى پادىشاھ تىتمۇ تىتمەن بولۇپ، ئۇنىڭدىن كېيىن ھەممىسى قېچىپ، ئوتتۇرا ئاسىيا، ئۇ يەر، بۇ يەرگە شۇ ۋەيران بولۇپ كېتىدۇ، تۈگەيدۇ. ئەسلىدە بۇ كىسرا بىلەن قەيسەر دۇنيا تالىشىدىغان، بولۇپمۇ دۇنيادا كىم كۈچلۈك بولسا، مۇشۇ شەرقنى، نېمىنى، پەلەستىندە ئاشۇ ھۇجۇم قىلىدۇ. كىمنىڭ كۈچى زور بولغان بولسا، پەلەستىن شۇ ۋاقىت ئۆزىدە شۇ ئىدارە قىلىدۇ. بىر مەزگىل قەيسەرلەر قىپتىكەن بىزەنسنى. ئۇنىڭدىن كېيىن بۇ ھېلىقى كىسرالار بېسىپ كىرىپ، بۇلار قىپتىكەن. مۇشۇنداق دۇنيا تارىخى مۇشۇنداق ئىككى تەرەپ بولغان بىر ئۇرۇش. ئاشۇنداق بوپتىكەن. ھازىر ما گەپ ما يەردە دېيىلىدۇ. مانا، ئىبنى شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئىبنى شىھاب. خەۋەر بەردى ماڭا ئۇبەيدۇللا ئىبن ئابدۇللا. شۇنداق دەپكى، جەزمەن ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما خەۋەر بەردى ئىبن ئابباس شۇ ئۇبەيدۇللاغا شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەۋەدى، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى مەكتۇبىنى كىسراغىچۇ ئەۋەدى، ئابدۇللا ئىبنى ھۇزافەت سەھمى دېگەن ئادەم بىلەن بىللىچۇ ئەۋەتتى. شۇ بىلەن بۇيرۇدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ئابدۇللانىڭكى ئۆزىنى شۇكى بەرگەي، دەپئى قىلىپ بەرگەي بۇ ئابدۇللا شۇ مەكتۇپنى بەھرەيننىڭكى كاتتىسىغا. ئۇ چاغدا بەھرەيننىڭكى ئۆزىمۇ ئەرەب يېرىم ئارىلىنىڭكى شەرق تەرىپىنىڭ ئۆزى شۇ ساسانىيلار سۇلالىسى مۇستەملىكىسىگە كىرگەن. شۇ چاغدا بەھرەيندە تۇرىدىكەن ئۇنىڭ ۋالىيسى، ئۇنىڭ ئىسمى مۇنزىر ئىبنى بىلمەن. شۇ ئادەمگە ئەۋەتىدىكەن. سەن مانى، سەن شۇ ۋالىيغا ئەۋەت، شۇ يەتكۈز. بۇ ئاندىكى كىسراغا يەتكۈزسۇن دەپ ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن ئاندىكى بۇ مەكتۇپنىڭ ئۆزىنى ياكى بۇ مەكتۇپنىڭ ئۆزىنى مانا بەھرەيندىكى كاتتىسى بولغان مۇنزىر كىسراغا ئەۋەتىدۇ. كىسراغا ئەۋەتكەندىن كېيىن، ۋاي نېمە كېپتۇ دەپ كەلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇنى مانا بۇ كىسرانىڭ ئۆزى ئوقۇيدۇ، ئۇنى يىرتىۋاتىدۇ. پارچە-پارچە قىلىۋاتىدۇ. مۇشتاقچۇ قىلىۋاتقان دەيدۇ. ما رىۋايەت مۇشۇنچىلىك. ئەمدى گۇمان قىلىمەن دەيدۇ. زۆھرىنىڭ گېپى. جەزمەن ئىبن مۇسەييەب دېدى، شۇنىڭ بىلەن مۇشۇنداق پارچە-پارچە قىلىۋاتقاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇنى ئاڭلاپ، ئۇلارغا دۇئايىبەت قىلدى. نېمە دەپ؟ ئەي يۇمەززەقۇ كۇللە مۇمەززەق. شۇكى پارچىلانغان، يىرتىلغاي بۇلار ئومۇميۈزلۈك جەھەتتە. يەنى ئىچ-ئىچىدىن ۋەيرانچۇ بوپ كەتسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق نېمە قىلغان؟ دۇئايىبەتچۇ قىلغان. دەپ يەنە بىر رىۋايەتتە، ئاللاھۇممە مەززىق مۇلكەھۇ. ئى ئاللا، مۇشۇ كىسرانىڭكى پادىشاھلىقىنى ۋەيران، پارچە-پارچە قىلىۋاتسىلا دېگەن يەنە بىر نېمە بار؟ باشقا رىۋايەتچۇ بار ئەمدى. شۇ ۋاقىت ئۆزىدە ئەمدى شۇ بازارغا كەلگەن ۋاقىت ئۆزىدە مېنىڭ رەببىم، ھېلىقى، مېنىڭ رەببىم ئۆزى رەببىنى بۇ كەچتە ئۆلتۈرۈۋەتتى دېگەن بىر گەپنى قىلىدىكەن. شۇ بازان. مېنىڭ رەببىم ئۆزىنىڭ رەببىسىنى دېگەن، ئۆزىنىڭ ئاتىسىنى ئۆلتۈرۈۋەتتى دەپ، ئاشۇنداق خەۋەرنى بېرىپ، ئاندىن كېيىن، بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن پادىشاھنىڭ ئۆزى شۇ چاغنىڭ ئۆزىدە ۋەيرانچۇ بولۇپ كېتىدۇ. شۇ چاغنىڭ ئۆزىدە بازان پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق خەت يېزىپتىكەن، بىلدۈرۈپتىكەن. مانا مۇشۇنداق قىلىۋاتتى ھازىر، بۇنىڭكى ئاتىسىنى ئوغلى ئۆلتۈرۈپ، ھازىر ۋەيران قىلىۋاتتى دېگەن مەكتۇپنى شۇ چاغدا يوللايدىكەن. تارىخ ھىجرەتنىڭكى 7-يىلى جۇمەدىيەل ئۇلا ئاينىڭكى شۇ 10دا شۇ ئىش بوپتىكەن. شۇ ۋاقىت ئۆزىدە. ئاندىن كېيىن ئاللا تائالا بۇ يېتىۋاتقان بۇ كىسرانىڭ ئۆزى، ئۆزىنىڭ ئوغلى بولغان شىرۋەي دېگەن شىرۋەيگە ئىسمى. بۇنى ئاندىن كېيىن مۇسەللەت قىلىپ، بۇ ئاندىن كېيىن ئۇنى ئۆلتۈرىدۇ. ناھايەتى دېگەندەك، بۇ كىسرانىڭ ئۆزى مەكتۇپ يوللىغان، ئاشۇ ئۆزىنىڭكى قوماندانى بولغان بازانغا، ۋالىسى بولغان ئاشۇ خەت يېزىپ، مانا مۇشۇ ئادەمنى مەدىنەمدە ھازىر قۇرەيشتىن چىقىپتۇ، بىر ئادەم پادىشاھ بولدۇم دەپ، نېمە، پەيغەمبەر بولدۇم دەپ. بۇنى ھازىر ماڭا مۇشۇنداق خەت يېزىپ، ئۆزىنى چوڭ تۇتۇپ، ئاشۇ ئادەم ئېلىپ بۇنى قىلىۋاتقان، ئۆلتۈرۈۋاتقىن دەيدۇ. ئۆيدىن ئەپىرىۋېتىپ، ئۇنىڭ بېشىنى كېسىپ ئەكەلسۇن دەيدۇ. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى شۇنداق بازارغا يېتىۋىدى، ئاندىن بازارنىڭ ئۆزى مۇسۇلمان بولىدىكەن. پارسلاردىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسىنى ئاڭلاپ. ئەبى بەكرە رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ بەكرە، جەزمەن مەنپەئەت يەتكۈزدى ماڭا ئاللا تائالا بىر كەلىمىنىكى، ئاڭلىدىم مەن ئۇ كەلىمىنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىدىم. ئاڭلىغان كەلىمە بىلەن ماڭا مەنپەئەت يەتكۈزدى. قايسى ۋاقىتنىڭ ئۆزىدە؟ ئەييامەل جەمەل دېگەن گەپ، نەپەئەنى دېگەن ئاشۇنىڭغا نېمە مۇتەئەللىق. يەنى ئاللا تائالا ماڭا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئاڭلىغان بىر گەپنىڭكى ئۆزىنىڭ سەۋەبى بىلەن مانا مەنپەئەت يەتكۈزدى. قايسى ۋاقىتتا؟ جەمەل كۈنىدە. جەمەل ئۇرۇشى، يەنى تۆگىگە مىنىپ، تۆگە ئۇرۇشى دەپ ئاتالغان شۇ ئۇرۇش بولغان كۈنلەرنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن ئاڭلىغان گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ماڭا نېمە قىلدى؟ مەنپەئەت يەتكۈزدى. ئۇ ئۇرۇش قاۋۇ، مانا بۇ ئائىشە بىلەن ئەلى رەزىياللاھۇ تائالا ئىككىسىنىڭ ئوتتۇرىدا بولغان ئۇرۇش. بۇ ئابدۇللا ئىبن زۇبەير قاتارلىق بىر قانچە ساھابىنىڭ ئۆزى، مانا ئائىشە قاتارىدا بولۇپ، بۇلار شۇنىڭ بىلەن بۇلار بەسرىدىن ئاندىن كېيىن مەدىنەگە تەرەپ قاراپ مېڭىپ، شۇنىڭ بىلەن بىز ئوسماننىڭ قىساسىنى ئالىمىز. ئەلىنىڭكى قىساسى ھازىر ئەلى ئالمىدى. بۇ كېچىكتۈرۈۋەتتى. نېمە ئۈچۈن ئۇنداق قىلىدۇ دېگەندىن كېيىن دەپ شۇنىڭ بىلەن ئۇلار ماڭىدۇ. ماڭغاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ بۇ گەپنى ئاڭلاپ، ئۇلار ئاندىن كېيىن بۇ يەرگە چىقىدۇ. چىقىپ ئاندىن كېيىن ئىككىسى ئۇ يەردە ئۇرۇشىدۇ. ئۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە ئائىشە رەزىياللاھۇ تائالا تۆگە مىنىپ تۇرىدۇ. تۆگە مىنىش ئارقىلىق تۆگىنى قوماندانلىقچە قىلىدۇ. شۇ ئېتىباردىن بۇ ئۇرۇشنىڭ ئۆزى نېمە دەپ ئاتالدى؟ مانا تۆگە ئۇرۇشى، تۆگە ئۇرۇشى دەپ ئاتالغان سەۋەبچى شۇ. مانا شۇ جەمەل ئۇرۇشى بولغان ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئاڭلىغان بىر سۆزنىڭ ئۆزى ماڭا مەنپەئەت قىلدى. بىر نېمىسىكى يېقىن بولدى، مەن شۇكى قوشۇلغايمەن ئەسھابىل جەمەلگە. يەنى ئائىشەم تەرىپىدە تۇرۇشقا يېقىن قېلىپ قالغانتىم دەيدۇ. مەن شۇ تەرەپتە تۇرۇپ تۇراي دەپ تۇرۇپ تۇرغان ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان شۇ ۋاقىت ئۆزىدە بىر گەپ بارتى. ئۇ ماڭا مەنپەئەت قىلدى. مەن ئۇلار بىلەن بىللە ئۇرۇشتۇم. شۇنىڭ بىلەن دېدى ئەبۇ بەكرى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە مېنى يېتىۋىدى جەزمەن ئەھلى پارس. پارس خەلقى مېنى ئىگە قىپتۇ، پادىشاھ قىپتۇ ئۇ ئۆزلىرىگە كىسرانىڭ قىزىنى. ئەمدى ئايەدە ئوغلى ئاتىسى ئۆلتۈرۈۋالىدۇ. ئوغلى قوپۇپ، ئاكا-ئۇكىلىرى ھەممىنى ئۆلتۈرۈۋالىدۇ. 6 ئايدىن كېيىن بۇ ئۆلىدۇ. ئۆلگەندىن كېيىن ئۇ سۇلالىنىڭ ئىچىدىن بىر پادىشاھ بولغان ئادەم يوق، پەقەت ئاياللار قېلىپ قالىدۇ. ئاياللار قېلىپ قالغان ۋاقىتتا ئۆزىدە ئاندىن كېيىن شۇ كىسرانىڭكى ئاشۇ قىزى بولغان باران دەيدىغان بىر قىزى باركەن، شۇنى ئاپىرىپ نېمە قىلىدۇ؟ ئۇنى پادىشاھ قىلىدۇ. مانا مۇشۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام يېتىۋىدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. لەن يۇفلىھە قەۋمۇن ۋەللەۋ ئەمرەھۇم ئىمرائەتەن دەپتۇ. ھەرگىز نىجاتلىققا ئېرىشەلمەيدۇ. بىر قومكى مانا ۋالىي قىلدى، ئىگە قىلدى، ئۇ ئۆزىنىڭ ئىشلىرىنى بىر ئايالغا ئىگىچى قىلىپ قويدى. ئايالنىڭ قولىغا تاپشۇرۇپ قويدى. ئاياللارنى نېمە قىلدى؟ پادىشاھ قىلدى. قىلغان بىر قومنىڭ ئۆزى ھەرگىز نىجاتقىچە تاپالمايدۇ، غەلىبە قىلالمايدۇ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېگەنتى. مۇشۇ گەپنى ئاڭلاپ، مانا دەيدۇ ئەبۇ بەكىر، مۇشۇ گەپنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلىغانتىم. ئاشۇ ۋاقىت ئۆزىدە. مۇشۇ گەپنى ئاڭلاپ، مەن ئاشۇ ئائىشەمنىڭ تەرىپىدە تۇراي دەپ ئۇرۇشقا قاتنىشىمەن دېگەن ۋاقىتتا يادىم كېچىپ، ئاندىن كېيىن بۇ ئۇرۇشتا مەن شۇ مۇشۇ ھەدىسنىڭ سەۋەبىدىن مەن شۇ ساقلىنىپ قالدىم. مەن ئائىشەم تەرىپىدە تۇرمىدىم. چۈنكى ئائىشەمنىڭ ئۆزى مەن ئايال بولغاندىن كېيىن دېمەكچى ھەدىستە. ئۇ ئائىشەمنىڭ ئۆزى قوماندانلىق قىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن بۇ ئۇرۇشنى غەلىبە قىلمايدىكەن، دەپ شۇنىڭ بىلەن چېكىنىپ كېتىپتىكەن. مۇشۇ گەپنى شۇ دەيدۇ. مانا بۇ دېمىسىمۇ، بۇ ئۇرۇشنىڭ ئۆزىدە ئەلى رەزىياللاھۇ تائالا غەلىبە قىلىدۇ. ئائىشەمنىڭكى تەرىپى ئۇ يەردە نېمە بولىدۇ؟ مەغلۇپ بولىدۇ. شۇ ۋاقىتتا شۇنداق بولسىمۇ، لېكىن ئەلى رەزىياللاھۇ تائالا ئائىشەم ناھايىتى ھۆرمىتىنى قىلىپ، ھېچقانداق ئىش قىلماي، خاتىرجەم شۇ پېتىمنى ئاپىرىپ، ۋاي بىزنىڭ ئانىمىز، يا ئۇممەل مۇئمىنىن دەپ ئۆزىنى ئاپىسىدەك مۇئامىلە قىلىپ، ئاندىن كېيىن قالغان ئادەمنى ھېچقانداق نېمە قىلماي، شۇنىڭ بىلەن مەدىنەگە يول سېلىپ قويىدۇ. مۇشۇنداقچۇ قىلىدۇ. ئەمدى ئىمام بۇخارىي بۇ ھەدىسنىڭ ئۆزىنى ما يەردە ئەكىرىشنىڭكى ئۆزى ئەنە بۇ ئۆزىنىڭكى مانا شۇ ھېلىقى كىسرانىڭ قىزى دېدى. كىسرانىڭ قىزى بولغاندىن كېيىن، كىسرانىڭكى قىزىنىڭكى ئۆزى، كىسرانىڭ قىزى دېگەندىن كېيىن، ھېلىقى مەكتۇپ ئەۋەتكەن كىسرانىڭ قىزى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىن كېيىن شۇنىڭغا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان ئۇ يەردە؟ مەكتۇپچۇ ئەۋەتكەن. مانا مەكتۇپ ئەۋەتكەن مۇشۇ ئالاقە بولغانلىقى ئۈچۈن بۇ ھەدىسنى ما يەرگە كىرگۈزۈش شۇ. ئەمدى بۇ ھەدىسنىڭ ئۆزى تالاش-تارتىش. ياكى تالاش-تارتىشتا. ھە، ئىسلام دىنىمىزغا، مانا ھەدىسقا تىل تەگكۈزىدىغان ئادەمنىڭ مۇشۇ ھەدىستە، مۇشۇنداق ھەدىسنى شۇ ئاساس قىلىدۇ. نېمىشقا؟ ھازىر بىز ياشاۋاتقان دەۋرنىڭ ئۆزىدە ھەر ئايال پادىشاھلار بار، ھەر قوماندانلار بار. بۇنىڭغا نېمە دەيسىز؟ بۇ مانا نىجات تاپالمىدى ئەمەس، نىجات تاپتى. مەسىلەن، 70 يىل پادىشاھلىق قىلىۋاتقان، مانا ئەنگلىيەنىڭ نېمىسى بار، پادىشاھسى ئۆلۈپ كەتتى. 70 يىل ياكى پۈتۈن دۇنيانى سۈمۈرگەن، پۈتۈن دۇنيانى ئىدارە قىلىۋاتقان بىر نېمە كۈچ. شۇ كۈچنىڭكى پادىشاھ باشلىقى كىم؟ ئايال. ئايالچۇ قىلدى. ئۇنداق بولغان ئۇنىڭدىن باشقا ھەر مانا مىنىستىرلار نېمىنى ئۆتۈۋاتىدۇ. بۇنىڭغا قارىتا نېمە دەيسىز؟ بۇ گەپ يالغانكەنغۇ، ئەمەلىيەتكە ئۇيغۇن ئەمەسكەنغۇ دەيدىغان مانا مۇشۇنداق نېمە بار؟ ئىشلارچۇ، گەپ سۆزلەرچۇ بار. بۇنىڭغا قارىتا نېمە دەيمىز بىز؟ بۇنىڭغا قارىتا، يەنى ئىسلام دىنىمىزدا ئەگەر ئاشۇنداق بىر ئىش بولۇپ قالغان بولسا، ئاياللارنىڭكى ئومۇمىي ئىمامەتۇل كۇبرا، يەنى دۆلەتتىكى باش رەئىس بولۇش، شۇنىڭدەك قازى بولۇش ۋە ئۇنىڭدىن باشقا مىنىستىردەك بولۇشنىڭ ئۆزى ياكى ئەسكەرىي قومانداننىڭ بولۇشى ئۈچۈن بولمايدۇ. بۇ ئەمەلىيەتتە ئۇيغۇن، بۇ راست. بۇ زادى، بۇ چوڭ ئىش، ئاياللارنىڭ تەبىئىتى بۇ زادى كۆتۈرەلمەيدۇ. بۇ ئېتىبار بىلەن بۇ دېگەندەك ئوبدانچۇ ئەمەس. ئەمما باشقىلار بوپتۇ. باشقىلار بولغان ۋاقتىمىزدا ئۇ يالغۇز ئەمەس. ئۇ يالغۇز ئەمەس، ئۇنىڭ ئەتراپىدىكى بىر قانچە ئادەملەر بار. شۇنىڭكى مەسلىھەتچىسى بىلەن چوڭ بولۇقلۇق. ياكى بولمايدۇ، پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ كىسرانىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دۇئا ئېتىۋاتقاندىن كېيىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەۋەتكەن ئاش مەكتۇپنىڭ ئۆزى شۇنداق ئۇنى شۇ يېتىپ ئاشتاق قىلغاندىن كېيىن، بۇنىڭ ئېتىبارىدا پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ پادىشاھنىڭ ئۆزى ۋەيران بولىدۇ. شۇ ۋەيران بولۇشنىڭكى سەۋەبى ئەنە ئۆزىنىڭ ئوغلى ئۆلتۈردى. ئۇنىڭكى ئوغلىنى قوپۇپ، ئانا زەھەرلەپ يېنىبىسى ئۆلتۈردى. ئۇنداق بولغاندىن كېيىن ئايال كەلدى. دېمەك، ئۇنىڭكى، ھە، بۇنىڭغا قارىتا جەزمەن ھېلىقى بولىدىكەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام پەقەت شۇ ۋاقىتنىڭ ئۆزىدىكى ئاشا قاراپ دېگەن ئادەم ۋە ئىشچۇ بولغان بولۇشى مۇمكىن، دەپ بەزى ئۆلىمالار، يەنى يېڭى زاماندىكى مۇشۇنداق مۇداپىئە قىلىمىز ھېلىسى دېگەن، مانا يېڭى زاماندا قاراۋاتقان ئالىملار مۇنداق دەپچۇ نېمە قىلدى، بۇنىڭغا قارايدۇ. سائىب ئىبن يەزىدتىن رىۋايەت قىلىنىدۇ، ئۈچىنچى ھەدىس دەيدۇ. ئەسلەيمەن مەن، شۇنىڭكى جەزمەن مەن چىقىپتىمەن، چىقتىم مەن كىچىك بالىلار بىلەن، مانا سەنىيەتۇل ۋىداغا مەن نېمە قىلدىم؟ چىقتىم. سەنىيەتۇل ۋىدا دېگەن قوشۇشىدىغان نېمە؟ تاغ. قوشۇشىدىغان نېمە؟ جىلغا. سەنىيە دېگەن تاغنىڭكى ماڭغان ۋاقتىدا ئىككى تاغنىڭ ئارىسىدا ئېگىزرەك يولنىڭ ئۆزى چىقىدىغان يەرنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ سەنىيە دەيدۇ، قاتلىشىدىغان يول. شۇ يەرگە مەدىنەنىڭكى ئاشۇ ئەتراپىغا بىز كىچىك بالىلار بىلەن نېمە قىلدۇق؟ چىققان ئىدۇق. ئادەتتىكى قارشىلايمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنى. نەدە قارشىلايمىز؟ يەنى تەبۇك ئۇرۇشىدىن كەلگەن ۋاقتىمىزدا. ۋە دېدى سۇپيان بىر قېتىم كىچىك بالىلار بىلەن دەپتۇ، ما رىۋايەتتە غىلمان بىلەن دېگەنچۇ شۇ دەيدۇ. يەنە سائىبتىن رىۋايەت قىلىنىدۇ. مەن ئەسلەيمەن، شۇنىڭكى جەزمەن چىققان ئىدىم مەن پەيغەمبەر كىچىك بالىلار بىلەن. مەن نېمە قىلىمىز؟ قارشىلايمىز پەيغەمبەر ئەلەيھىسسالامنى سەنىيەتۇل ۋىداغا چىقىپ. ۋو، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەككە نېمىدىن، تەبۇكتىن كېلىۋېتىپتۇ. ئەنە كېپتۇ، مەن كېپسەن، ۋاي بىز قارشى ئالىمىز دەپ، كىچىك بالىلارنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئالدىغا چىقىپ، ئاي، 30 مىڭ ئەسكەرنىڭ ئالدىغا چىقىپ، ئاشۇنداقچۇ قىپتىكەن. ئاشۇنداقچۇ قىپتىكەن. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كەلگەن ۋاقتى ئۆزىدە غەزۋەتى تەبۇكتى. تەبۇك ئۇرۇشى كەلگەن ۋاقتى مۇشۇنداقچۇ قىلغانتى. مۇشۇ ئالدىغا چىقىپ مۇشۇ ئىش شۇ بولغانتى دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ يەردە قەيسەرگە خەت يېزىش ئەھۋالى بۇ يەردىچۇ دېمەيدۇ. ئەمدى بۇ گەپنىڭ ئۆزى باشقا يەردە نېمە قىلغان؟ ئۆتكەن. كىتاب ۋەھىينىڭكى بېشىدا. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام كېلىشىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئەبۇ سۇپيان قاتارلىقلار ئەنە شامغا بارىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاۋۇ قەيسەرگە خەت ئەۋەتىدۇ. خەت ئەۋەتكەندىن كېيىن ئۇ ئادەم ئەۋەتىدۇ. مانا مۇشۇ ئۇنىڭكى جەمەتى بىر ئادەم بارمۇ بۇ يەردە دەپ. قارىغاندىن كېيىن ئەبۇ سۇپيان قاتارلىق ئادەم تۇتۇپ ئەكېلىدۇ. ئەكىپ، مانا مۇشۇ گەپنى ئوقۇيدۇ. ئوقۇپ ئاندىن كېيىن مۇشۇنداق گەپ ئەۋەتىپ پەيغەمبەر چىقىپ، قانداق ئادەم بۇ دېگەندىن كېيىن ئۇ دەپ بەردى ئەبۇ سۇپيان. ھەممىنى توغرا دەيدۇ. ئۇ دەيدۇ ئەمدى، ئەنە بىز ئوقۇدۇق ئەنە. ئەگەر يالغان گەپ قىلىش ئىمكان بولسا، مەن يالغان گەپ ئۇنداق قىلالمىدىم دەپ. مۇشۇ شۇ بار. شۇڭا ئىشارەت قىلىپ، شۇڭا ئىمام بۇخارىي بۇ يەردە يەنە قايتا بۇنى كەلتۈرمىسەمچۇ بولىدۇ دەپ، مەن مۇشۇ نېمە قىلغان گەپ، مېنىچۇ دەيدىغان گەپ. دېمەيدىغان گەپ، ھېچ كەلتۈرمەيدۇ ئەمدى. بابۇ مەرەزىن نەبىي ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ۋە ۋاپاتىھى. مانا بۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى كېسەل بولۇشىنىڭكى بابىدۇر ۋە ۋاپات بولۇشىنىڭكىچۇ نېمىسىدۇر؟ ۋە بابىدۇر دەيدۇ. يەنى بۇ كېسەل بولۇش، ۋاپات بولۇشنىڭ ئۆزىنى قانچە يىلى؟ تارىخىي ھىجرەتنىڭكى 11-يىلىچۇ بولغان گەپ. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى شۇ تارىخىي ھىجرەتنىڭ 1-يىلىدا تارتىپ 10-يىلغىچە بولغان، 11-يىلغىچە بولغان ئارىلىقنىڭ ئۆزىدە مانا قانداق ۋەقە بولدى، بۇ يۇقىرىچە دەپ ئۆتۈلدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام كېسەل بولدى. ۋاپات بولۇشنىڭ ئالدىدا. بىز ئەمدى بۇ بابنىڭ ئۆزىدە قاچان كېسەل بولغان، قانداق بولغان، كېسەل بولۇش جەريانى قانداق بولغان، مۇشۇنىڭ ئۈستىدە توختىلىمىز. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالام قايسى كۈنى ۋاپات بولغان؟ ۋاپات بولۇش جەريانىدا نېمە ئىشلار بولغان؟ بۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز؟ بۇنىڭ ئۈستىدە توختىلىمىز، دەيدۇ ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام كېسەل بولۇشنىڭ ئۆزى قايسى ۋاقىت كېسەل بولغان دېسە، ھىجرەتنىڭكى 11-يىلى، مۇشۇ رەجەب ئايىنىڭكى ئۆزىدە. مۇھەررەم ئايىنىڭكى كېيىن رەجەب ئاي دەيمىز ئەمدى، رەجەب نېمە؟ رەجەب، ئۇنىڭدىن كېيىن رەبىئۇل ئەۋۋەل. رەجەب ئايما؟ رەجەب ئاي دەيمىز. شۇ رەجەب ئايىنىڭكى 28-كۈنى. نېمە قىپتىكەن؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە، مانا ئاشۇ تەبۇك ئۇرۇشىدىن كېلىپ كەلگەن ۋاقتى ئۆزىدە نېمە؟ مۇشۇ نېمە ئۇرۇشىدىن، ھەججەتۇل ۋىدادىن يېنىپ كەلگەندىن كېيىن، ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام شۇ ۋاقىت ئۆزىدە كېسەل بولۇشقا باشلايدۇ ئەمدى. رەجەب. سەپەر، سەپەر. سەپەر ئايدا. يەنى مۇھەررەم ئايدىكى سەپەر ئاي كېلىدۇ. سەپەردىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ھەججەتۇل ۋىدادىن يېنىپ كېلىپ، ئاندىن كېيىن نېمە؟ زىلھىججە. ئۇنىڭدىن كېيىن مۇھەررەم، سەپەر ئايدىچۇ تۇرىدۇ. سەپەر ئايىنىڭكى 28-كۈنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا تۆۋەندە بەزى رىۋايەتتە ئۇممۇ سەلىمىنىڭ دەيدۇ، يەنە بىر رىۋايەتتە باشقا بىر ئايالنىڭكى ئۆيىدە تۇرۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە كېسەل بولۇپ كېتىدۇ. كېسەل بولۇپ كەتكەندىن كېيىن شۇڭا ئۇ يەردە دۈشەنبە كۈنى ياكى پەيشەنبە كۈنى دېگەن رىۋايەت بار. شۇ كۈننىڭكى ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام كېسەل بولۇش رەسمىي باشلىنىدۇ. باشلانغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە بىر قانچە كۈن، يەنى 5-6 كۈن دېگەنلەر بار، يەنە بىر قانچە، يەنە ھېلىقى بەزى ساھابىنىڭ ئۆزى بىر قانچە 10 كۈن ئەتراپىدا شۇ بولغان. 10 كۈن ئەتراپىدا تۇرۇپ، ئەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەنە شۇ نېمىدە ئوقۇدۇق. مانا بىر قانچە كۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسچىتكە چىقىپ تۇرغان. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن بۇ يەردە دۈشەنبە كۈنى ۋاپات بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام پەيشەنبە كۈنى ياكى جۈمە كۈنىدىن كېيىن رەسمىي مەسچىتكە چىقالماسلىق ئۈچۈن ئىش شۇ بولغان. چىقالماي ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام رەبىئۇل ئەۋۋەلنىڭكى بەزى رىۋايەتتە ئىككىنچى كۈنى. يەنە بەزى رىۋايەتتە كۆپ سانلىق ئۆلىمالىرىمىزنىڭكى كىتابۇل ماغازى دېگەن قاتارلىق ئالىملارنىڭ كۆز قارىشىچە رەبىئۇل ئەۋۋەلنىڭكى 12سى. يەنە بەزىلەر ياكى 10 نەچچە، 10 نەچچە دەيدۇ، ئوخشىمايدۇ. لېكىن بۇ ئىككىسى سەل جىققاراق. مانا مۇشۇ كۈننىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولۇپ كەتكەن. تارىخ ھىجرەتنىڭكى 11-يىلى. مۇشۇنداق بولۇپ كەتكەن. بەزىلەر سەپەر ئايىنىڭكى يېرىمى دېگەنلەر بار، بەزىلەر ھەر خىل ئوخشىمايدۇ ئەمدى. لېكىن ئومۇمىي مۇشۇ كۆز قاراش شۇ قارايدۇ ئەمدى. ۋە ئاللا تائالانىڭكى «ئىننەكە مەييىتۇن ۋە ئىننەھۇم مەييىتۇن، سۇممە ئىننەكۇم يەۋمەل قىيامەتى ئىندە رەببىكۇم تەختەسىمۇن» دېگەن ئايەتنىڭ ئۈستىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر دەيدۇ. ئەمدى بۇ ئايەتنى كەلتۈرۈش نېمىشقا؟ ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، پەيغەمبەر بۇ ئىنسان بولغاندىن كېيىن بۇ كېسەل بولىدۇ. ئەمما پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ئۆزى بۇ يەردە ئىمام بۇخارىي دېدى، ۋاپات بولۇشى دېدى. ئەمدى نېمىشقا ۋاپات بولۇشى كەلتۈرىدۇ؟ چۈنكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ۋاپات بولغان ۋاقتىدا بىر قانچە ساھابىنى تارتىپ، بۇنى ئۆلمەيدۇ دېگەن ئوقۇدۇق ئەنە. ئۆلمەيدۇ دەيدىغان ئۆمەر رەزىياللاھۇ تائالا قاتارلىق بىر پەيغەمبەر ئۆلمەيدۇ دەيدىغان بىر چۈشەنچە باركەن. شۇ چۈشەنچىنىڭ ئۆزىنى مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇ نېمە بولدى؟ ئايەتنى ئەبۇ بەكرى ئوقۇش ئارقىلىق ئۇ خاتا بولدى. ئۇنىڭدىن كېيىن يەنە ئىسلام دۇنياسىدا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام تىرىك. پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات، ھازىر كېلىدۇ دەيدىغان ئازغۇن پىكىرلەرچۇ بار. ئازغۇنلۇق پىكىرلەرچۇ بار. مانا مۇشۇنداق پىكىرنى يوق قىلىش ئۈچۈن شۇ ئىمام بۇخارىي بۇ بابنى ئالاھىدە قويۇپ، مانا كېسەل بولدى دېگەندىن كېيىن ئۇنى ئۆلدى دېگەن گەپنى قىلىشى، ئۇنىڭدىن كېيىن بۇ ئايەتنى كەلتۈرۈش سەۋەبچۇ شۇ. نېمە ئۈچۈن كەلتۈردى ئىمام بۇخارىي بولمىسا؟ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنى ھەتتاكى ئۆلمىدى دەيدىغان مۇشۇنداق نېمىلەر بار، ئەخمەق ئىنسانلار بار ھازىرغا قەدەر. ۋاي كەلدى دېسە، ۋاي كەلدى دەپ، ئاشۇنداق خەقنى ئالداپ، ئاشۇنداق قىلىدىغان ئىشچۇ بار. مانا ئاللا تائالا شۇنداق دېدى، «ئىننەكە مەييىتۇن ۋە ئىننەھۇم مەييىتۇن.» جەزمەن سەنمۇ ئۆلۈپ كېتىسەن. ۋە ئۇلارمۇ نېمە قىلىدۇ؟ ئۆلۈپچۇ كېتىدۇ، دېدى. ئۇنداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆلۈپ كېتىشى نېمە ئىكەن؟ ئۇ ھەق ئىكەن. قانداقكى قالغان ئىنسانلار قانداق ئۆلگەن بولسا، قانداق ئۆلگەن بولسا، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالاممۇ شۇنداق بىر ئىنسان بولۇش ئېتىبارى بىلەن بۇ زاتنىڭكى ئۆزى نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۆلۈپ كېتىدۇ. بىز مۇشۇنداقچۇ چۈشىنىمىز، مۇشۇنداق ئېتىقاد قىلىمىز، ئىمانىمىزچۇ مۇشۇ. بۇنىڭدىن باشقا ھەر قانداق بىر گۇرۇپ، ھەر قانداق بىر ئادەمنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ھايات دېيىشنىڭ ئۆزى تۈپتىن نېمە ئۇ؟ خاتا. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا ھايات دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام مەسىلەن ئۆزىنىڭ ھەدىسىدە ماڭا دۇرۇت يوللىساڭ، ماڭا ئەتە ئاخشام مەن نېمە قىلىپ تۇرىدۇ، توغرا قىلىپ تۇرىدۇ، ھە، پەيغەمبەر ئۆلمەيدۇ، بۇ ھايات قەبرىسىدە دېگەن بىر نېمىلەر بار، ھەدىسلەرچۇ بار كەپسىز. بۇ نېمىشقا؟ ئەمما ئىنسان بولۇشى ئېتىبارى بىلەن بار دۇنيانىڭ ئۆزىدە ئۆلىدۇ، ئەمما يەنە بىر دۇنياغا، يەنى بەرزەخ ئالەمنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ يەردە نېمە؟ ھايات. ئەمدى قالغانلار ھايات بولسۇن، بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ھاياتلىق، ئالاھىدە ھايات. ھايات بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى مۇشۇنداق دېگەن گېپىگە ئاساسەن دۇرۇت يوللىغان ۋە ھاكازا كىشىلەرنى شۇ بىلىپ تۇرىدۇ. بۇ ھاياتنىڭ ئىزىگە بىزگە ئوخشايدىغان ما يەردىكى ھايات ئەمەس. ئۇ بەرزەخۇل ئالەمدىكى يەنە بىر دۇنيادىكى بولغان نېمە ئۇ ھاياتلىق. مانا بۇ ئېتىبار بىلەن شۇڭا نېمە دەيمىز؟ ئۇ زاتنىڭ ئۆزىنى ھايات دەپ نېمە قىلىمىز؟ ئۇنىڭغا قارايمىز. ثم إنكم يوم القيامة عند ربكم تختصمون. ئاندىن كېيىن جەزمەن سىلەر قىيامەت كۈنى سېنىڭ رەببىڭنىڭ نەزدىدە نېمە قىلسا، بىر-بىرسىلەرچۇ داۋالىشىسىلەر. داۋالىشىپ قانداق قىلىسىلەر؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدۇ، مەن يەتكۈزدۈم دەيدۇ. ھەرقايسىڭ دوزاخنى كۆرگەندىن كېيىن، ۋاي يەتكۈزمىگەنتى، ئاڭلىمىغانتۇق، بىز ئۇنداق گەپنى ئاڭلىماپتىكەنمىز دەيسىلەر. مانا مۇشتاقچۇ ئىش بولىدۇ دەپ پەيغەمبەر ئاللا تائالا بۇ قۇرئانى كەرىمدە مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا كېسەل بولۇشىنىڭ ئۆزى، ئەمدى بۇ بابنىڭ ئۆزىدە بۇ ئايەتنى كەلتۈردى. ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كېسەل بولۇشى مەيمۇن رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆيىدە دېگەن ھەم نېمە بار؟ رىۋايەت بار. يەنە بەزى رىۋايەتتە زەيد بىن جەھش رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ئۆيىدىچۇ بولغانتى دېگەن يەنە بىر رىۋايەت بار. يەنە بىر رىۋايەتنىڭ ئۆزىدە رەيھان دەپ مۇشۇ يەھۇدىيدىن ئولجا ئېلىنغان بىر خوتۇن باركەن. شۇ خوتۇننىڭكى قېشىدا تۇرغان ۋاقتى ئۆزىدە، مانا شۇ ئۆيدە تۇرغان ۋاقتى ئۆزىدە، ئەمدى خىزمەتچى بولغاندىن كېيىن ئاشۇ يەردە نېمە قىلغان؟ مانا كېسەل بولۇش باشلانغان دەيدۇ. لېكىن بۇ نېمە ئەمەس، ئۇ كۈچلۈك ئەمەس. ئەمما مەيمۇننىڭ ئۆزىدە، يا مەيمۇن رەزىياللاھۇ تائالا ئەنھا ياكى زەينەپ بىنت جەھش رەزىياللاھۇ تائالا ئەنھانىڭ ئۆيىدە شۇ چاغنىڭ ئۆزىدە كېسەلنىڭ ئۆزى نېمە قىلغان؟ باشلانغان. يەنى دۈشەنبە كۈنى نېمە قىلغان؟ باشلانغان. دېگەن مۇشتاق نېمە بار؟ رىۋايەت بار، بۇ ئاساسىي كۈچكە ئىگە. يەنى بەزىلەر بۇنىڭكى ئۆزى شەنبە كۈنى باشلانغان دەيدۇ، يەنە بەزىلەر چارشەنبە كۈنى باشلانغان دەيدۇ. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ كېسەل بولغان مانا مۇددىتىنىڭ ئۆزى قانچە كۈن؟ بۇنىڭدا ھەم ئوخشىمىغان ئىختىلاپ بار. بەزىلەر 9 كۈن، بەزى 10، بەزىلەر 13 كۈن دېگەنلەر مۇشتاقچۇ بار. بۇندا نېمە بار؟ 13 كۈن دېگەنلەر بار. بەزىلەر 14 كۈن، بەزى 15 كۈن دېگەنلەرچۇ بار. يەنە بەزىلەر 10 كۈن دېگەنلەرچۇ، بۇنداقلارچۇ بار. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ۋاپات بولۇشى شۇ دۈشەنبە كۈنى. مانا ھېچقانداق بۇنىڭ ئاساسىي جەھەتتىن بۇنىڭ ئىختىلاپچۇ يوق. ئەمما دۈشەنبە كۈنى بولدى، رەبىئۇل ئەۋۋەل، يەنى ھىجرەت ئايىنىڭكى ئۈچىنچى ئېيى. مۇھەررەم، سەپەر، رەبىئۇل ئەۋۋەل. ئۈچىنچى ئاينىڭكى ئۆزىدە دېگەنلىكتە بۇنىڭدا ئىتتىپاق. لېكىن ئۈچىنچى ئاينىڭكى قايسى كۈنى؟ ئىككىنچى كۈنىمۇ ياكى 12-كۈنىمۇ ياكى 17-كۈنىمۇ، قايسى كۈن بولدى دېگەنلىكتە بۇنىڭدا ئىختىلاپ بار. لېكىن بۇنىڭكى ئاساسەن 12-كۈنى، رەبىئۇل ئەۋۋەلنىڭكى 12-كۈنى ۋاپات بولدى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا مەككىدىن مەدىنىگە كېلىشتە دۈشەنبە كۈنى كېپتىكەن، ھەم دۈشەنبە كۈنى تۇغۇلۇپتىكەن. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ كۈننىڭ ئۆزىدە ۋاپات بولغان. رەبىئۇل ئەۋۋەلنىڭكى 12سى دېگەن مۇشۇ كۆز قاراش شۇ نېمە قىلىمىز؟ قارايمىز ئەمدى. يەنى كۆپىنچە مانا ئۆلىمالارنىڭ كۆز قارىشى مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت ئەمدى. ئابدۇللا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. بىرىنچى ھەدىس. ئۇممۇل پەزل بىنتىل ھارىسى رىۋايەت قىلىدۇ. دېدى ئۇممۇل پەزل، ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن ئوقۇيدۇ. مەغرىب نامىزىدا ۋەل مۇرسەلاتى ئۇرپەن دېگەن ئايەتنىچۇ ئوقۇغانلىقىنىچۇ ئاڭلىدى مەسچىتتە. ئاندىن كېيىن ئوقۇمىدى بىز ئۈچۈن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بۇنىڭدىن كېيىن بىزگە نامازچۇ ئوقۇپ بېرەلمىدى. ھەتتاكى مانا ئاللا تائالا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىچۇ قەبز قىلىپ كەتتى، ئېلىپ كەتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەڭ ئاخىرىدا مانا مەسچىتتە ئوقۇغان نامىزى نېمە ئىكەن؟ نامازشام نامىزى ئىكەن. نامازشام نامىزىغا چىقماپتۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن دۈشەنبە كۈنى، مانا پەيشەنبە كۈنى دەيدۇ. پەيشەنبە كۈنى شۇ نامازشامغا چىقىپ، ئۇنىڭدىن كېيىن ئىككى-ئۈچ كۈن ئۆيدىن چىقالمايلا ئاندىن كېيىن ۋاپات بولۇپ كېتىدۇ. بۇنى دەيدۇ. يەنە ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، بىرتى ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ تائالا ئەنھۇ يېقىن قىلدى مېنى. دېدى ئىبن ئابباس، بىرتى ئۆمەر ئىبن خەتتاب يېقىن قىلدى، ئۇ ئۆمەر ئىبن خەتتاب ئىبن ئابباس يېقىن قىلدى. ئەمدى مېنى يېقىن قىلدى دېمەي، ئىبن ئابباس دەپ، يەنى ئىلتىپات مۇنداق كەلتۈرۈپتۇ. شۇنىڭ بىلەن دېدى، ئابدۇللا ئىبن ئابباسنى نېمە قىلىدىكەن؟ يېقىن قىلىدىكەن. يەنى يېقىن قىلىدىكەن، ئۆزىگە مەسلىھەت گۇرۇپپىسىنىڭ ئىچىگە ئەكىرىدىكەن. شۇرانىڭ ئىچىگە. ياش، ئۇ چاغنىڭ ئۆزىدە، بەلكىم 10 نەچچە ياش، 18، 20 ياش ئەتراپىدا. شۇنىڭ بىلەن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇ ئابدۇراھمان ئەۋف رازىياللاھۇ تائالا ئەنھۇ دېدىكىن، ئىننە لەنا ئەبنائەن مىسلەھۇ. جەزمەن بىزنىڭمۇ ئۇنىڭغا ئوخشاش ئوغۇللىرىمىز بار. ئاشۇنىڭغا ئوخشايدىغان، يېشىدا ئوخشاش، ئاشۇ ئوغۇللىرىمىز بارغۇ. نېمىشقا ئۇنى ئەكىرمەي، بۇنى ئەكىرسەم، دېدى. ئەمدى بۇ قىسقىراق ما يەردە، بۇ ھەدىس. شۇڭا دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، جەزمەن بۇ ئىبنى ئابباسنى مېنىڭ مەجلىسىمگە ئەكىرىشىم، ئۇ بىر جايدىكى سەن بىلىسەن. مېنى نېمە ئۈچۈن ئەكىردىم، نېمە ئۈچۈن، بۇ يەرگە قويدۇم، سەن ئۇنى بىلىسەن. مەن دېمىسەم بىلىسەن، دەپتۇ. بىلىسەن دەپ ئاندىن كېيىن ئەمدى، كاتتا ئابدۇراھمان ئەۋف دېگەن ئەشەرەتى مۇبەششىرىن قاتارىدىن. ئۇنداق بولسا بىلىسەن دەپ ئاندىن كېيىن بۇ بىلىشقا ئەمەل قىلىش بىر گەپ بار. شۇڭا ئاندىن كېيىن بۇنى رەسمىي بۇنى كۆرسىتەي دەپ ئاندىن كېيىن بۇ تۆۋەنكى ئىشلارنى چوقۇلىدۇ. شۇنىڭ بىلەن سورىدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن مانا ما ئايەتنىڭ مەزمۇنىنى سورىدى. ئىزا جائە نەسرۇللاھى ۋەل فەتھ دېگەن ئايەت نېمە قىلدى؟ سورىدى. سورىغاندىن كېيىن دېدى ئابدۇللا ئىبن ئابباس. مانا بۇ ئىزا جائە نەسرۇللاھى ۋەل فەتھۇنىڭكى مەنىسى، مەزمۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئەجىلىدۇر. مانا بۇنى ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا نېمە قىلغان؟ بىلدۈرگەن. يەنى ئىزا جائە نەسرۇللاھ چۈشىنىڭ مەنىسى ئاۋۇ، بىز زاھىر مەنىسى ئۇ. لېكىن بۇنىڭدىن چىقىدىغان يەنە بىر مەنە باركى، يەنى دېمەك، سېنىڭكى ئەجىلىڭ يېقىنلىشىپ قالدى. يېقىنلىشىپ ئۇزاق قالماي ئۆلۈپ كېتىسەن دېگەن گەپ. مانا مۇشۇ ئايەتنى چۈشۈرۈش ئارقىلىق پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆلۈپ كېتىدىغاننى بىلدۈرگەنتى دېدى. دېگەندىن كېيىن دېدى ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بىلمەيمەن، بۇ ئايەتنىڭ مەزمۇنىدىن پەقەت سەن بىلگەن نەرسە بىلىمەن، مەنمۇ بىلگەن شۇنى بىلىمەن، دەپ مۇشتاق دېدى. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇ ھەدىس بەك قىسقا. شۇنىڭ بىلەن ئۆمەر رەزىياللاھۇ نېمە دەيدۇ، كۆردۈڭمۇ؟ ھەققاسىڭ نېمە دەيدۇ؟ بىز، ھە، مۇشۇ مەنى، پەتھى قىلسا، سەن ئاللاغا ئىستىغپار ئەتتى دېگەن گەپ، بىز مۇشۇنى بىلىمىز دەيدۇ. دېگەندىن كېيىن ئىبن ئابباس، مەن بۇنداق بىلمەيمەن دەپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەجىلى دېگەن بىلىمەن دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ ئېتىبار بىلەن شۇ ئىبن ئابباس ئۆزى ياش كىچىك بولسىمۇ، مەن مەسلىھەتچىلەر گۇرۇپپىسىغا، شۇرا ئەزاسى قاتارىغا مەن ئەكىرىمەن. ئەكىرىش سەۋەبچى شۇ، دېدى، دەيدۇ ئەمدى. ۋە دېدى يۇنۇس. ئەمدى يۇقىرىقى ھەدىس بىلەن بابقا مۇناسىپ مانى چىقىدۇ. ئەمدى ۋە قالە يۇنۇس دېگەن يۇقىرىقى ئەتىپ ئەمدى. شۇ. ۋە دېدى يۇنۇس، زۆھرىدىن رىۋايەت قىلىپ، زۆھرى دېدى ئۇرۋە، دېدى ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەيتتى، ئۆزىنىڭ ئۆلۈپ كەتكەن كېسىلىدە، يا ئائىشە، مەن ھەمىشە يەۋاتىمەن، تېپىۋاتىمەن، مەن، خەيبەردە يېگەن يېمەكنىڭكى دەردىنى. ھازىرغىچە مەن ھېس قىلىۋاتىمەن. يەنى تېپىۋاتىمەن. يەنى ھېس قىلىۋاتىمەن. مەن خەيبەردە يېگەن ھېلىقى زەھەرلانغان بىر قوي بار. شۇ قوينىڭكى گۆشىنى ئاشۇ يەپ سالغانتىم. ئەمما ئۇنىڭدا مەندە باشقا بىر ئىككى ئادەم ئۆلۈپ كەتكەن. شۇ گۆشنىڭ ئۆزى ھازىرغا كەلگۈچە بۇنىڭكى ھېسسىنى مەن ھازىرچۇ، بىلىۋاتىمەن. شۇنىچۇ بىلىۋاتىمەن. دەپ شۇنداقچۇ دېگەن. مانا بۇ دەيدۇ پەيغەمبەر. مانا ھازىر. بۇ بىر ۋاقىتتۇركى تاپتىم مەن، مانا مېنىڭكى جان تومۇرۇمنىڭ ئۈزۈلۈپ كېتىشىنى شۇ زەھەرنىڭ سەۋەبىدىن. ھازىر ئەمدى ئەبھۇر، ئەبھەر دېگەن گەپ، مۇشۇ ئادەمنىڭكى مۇشۇ قەلب بىلەن ئاشۇ بەدەن تۇرغان ئەڭ چوڭ تومۇركەن. چوڭ تومۇرنى ھالقىلىق بىز جان تومۇرى دەيمىزغۇ، شۇ تومۇرنىڭ ئۆزى ئەبھەر بولىدۇ. شۇ تومۇرنىڭكى ئۆزىنىڭكى ئۈزۈلۈپ، ھەم ئۆزۈلدى دېگەن ئۆلدى دېگەن گەپ. شۇ زەھەرنى يېگەندىن كېيىن ئاشقازانغا كىرىپ تومۇرغا تېگىدۇ. تومۇرغا تەگكەندىن كېيىن شۇ چوڭ، قالغان تومۇرغا تەگسىمۇ بىر نېمە ئەمەس. چوڭ تومۇرغا زەھەرنى ئۇرغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بۇ يەردە كېسىلىپ، يېرىلىپ، ئاندىن كېيىن ئۆلىدىغان گەپ. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا ھازىر شۇ ۋاقىتتا ئۆزى دېگەن ئاش زەھەرنىڭ نېمىسى، ئاشۇ جان تومۇرغا تېگىپ، مانا ھازىر مانا مۇشۇنىڭ تەسىرىدىن ئۆلۈپ كېتىشىمچۇ مۇمكىنكەن. مانا مۇشۇنى ھازىر ھېس قىلىۋاتىمەن، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەن. مانا مۇشۇ ئىشنىڭ ئۆزىنىمۇ يەھۇدىيلار پەيغەمبەر ئەلەيھىسسالام سۇيىقەست قىلغان. شۇ چاغنىڭ ئۆزىدىمۇ يەھۇدىيلارنىڭ ئۆزى خالىس بىر ئادەم دېمىسىمۇ ياكى دېمىسىمۇ ئۆچمەنلىك سەۋەبىدىن ئۇنىڭكى ھېلىقى كوللېكتىپ شەكىلدە ئۇ زادى قىلىدۇ. ھەر بىر ئادەم ئۆزى خالىس ئېتىبار بىلەن مانا ئىسلام دىنىمىزغا، مۇسۇلمانلارغا، شۇنىڭدەك ئىسلام دىنىمىزنىڭكى ئىچىدە چىققان ئاشۇ مۇنەۋۋەر كاتتا ئالىم ئۆلىمالارغا ۋە شۇنداق ياخشى ئادەملەرنى سۇيىقەست قىلىشقا سەۋەب ئۆزى خالىس شۇ قىلىدىغان ئادەملەر بۇ. خالىس قىلىدۇ. ھازىر دۇنيادا مانا ئىسلام دىنىمىزغا مەيلى بىۋاسىتە يا ۋاسىتە بىلەن دۈشمەنلىك قىلىپ، خالىس خىزمەت قىلىپ، ئاشۇنداق قىلىۋاتقانلارنىڭ كۆپىنچىسى نېمە؟ يەھۇدىي. ھازىر كەلگۈچە. ھازىر بۇ مانا، ھازىر بولغان ئۇرۇش شۇ. ئۇرۇش شۇ، شۇ. يەھۇدىيدىن باشقا مىللەت بولۇپ قالغان بولسا، مۇنداق ئادەمنى زۇلۇم قىلىپ قالغان بولسا، ئىنسان بولغاندىكىن ئازراق بولسىمۇ ئۆزى توختايتتى. لېكىن توختىماقلىق. يەنە بىرسىگە ئاندىن كېيىن، يەھۇدىيدىنمۇ ئۆچ، ئەڭ دۈشمەن كىشى كىم؟ قۇرئاندا دېيىشى ئاللانىڭكى مۇشرىك. يەنى نېمە؟ شىرك، بۇتپەرەس، خىتاي. يەنى دېمەك، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ ۋاپات بولۇشنىڭ ئالدىدا مۇشۇنداق ئىش مۇشۇ بولغانتى دەيدۇ. ئىبن شىھابتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن شىھاب، خەۋەر بەردى ماڭا ئۇرۋە شۇنداق دەپكى، جەزمەن ئائىشە رەزىياللاھۇ تائالا ئەنھا خەۋەر بەردى ئائىشە شۇ ئىبن شىھابقا. جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام قاچانكى ئاغرىپ قالسا، ئىشتاكا دېگەن شىكايەت قىلسا، يەنى ئاغرىپ قالسا دەپ مەنە ئېيتىمىز. قاچانكى ئاغرىپ قالسا پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈپلەيتتى ئۆزىگە نېمىنى؟ مۇئەۋۋەزاتلارنى. مۇئەۋۋەزات قاۋۇ، ئەسلى مۇئەۋۋەزەتەين دېيىش كېرەك. قۇل ئەئۇزۇ بىرەببىل پەلەق، قۇل ئەئۇزۇ بىرەببىن ناس. لېكىن ئۇنىڭكى بېشىدا سۈرە ئىخلاس بولغاندىن كېيىن، بۇ ئېتىبار بىلەن ئانى تەغلىپ قىلىپ، شۇنىڭ بىلەن مۇئەۋۋەزات دەپ مۇنداق جەمئىيچۇ كەلتۈرگەن گەپ. مانا، ياكى بولمايدۇ، تەسنىيەنىڭ ئۆزىنى بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە جەمئىي كەلتۈرىدىغان ئىشىمچۇ بار ئەمدى. بىزنىڭ ئۇيغۇر تىلىدا ئىش كۆپ قالسا جەمئىي كەلتۈرىمىز ئەمدى. مۇشۇنداق سۈپلەيتتى. ۋە سىلايتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا ئۆزىنىڭكى قولى بىلەن، مانا ئۆزىنىڭ قولى بىلەن، ئۆزىنىڭ قولىنى سىلايتتى، ئاشۇ نېمىدىن، ئاشۇ سۈپلىگەن نەرسىدىن. ئۆزىنىڭكى قولى بىلەن، قولىنى سىلاپ، سۈپلىگەن نەرسە مۇنداق نېمە قىلىپ، بەدەنگە سۈركەپ، مانا مۇشۇنداقچۇ ئوقۇيتتى. دەيدۇ. چۈنكى بۇ مۇئەۋۋەزەت بولغان بۇ ئىككى سۈرىنىڭكى مەزمۇنى، مەن سېھىرگەردىن، يامان ئادەمنىڭ زىيانكەشلىك قىلىشىدىن دېگەنلىرىدىن نېمە؟ شۇنى ساقلاشنى تەلىم بېرىپ ئۆگىتىدۇ. ئۇنداق بولغاندىكىن مۇشۇنچە ئوقۇيدىغان گەپ. بىزمۇ ئەگەر مۇشۇنداق بىر ئىش بولغان بولسا، مانا مۇئەۋۋەزەتتىن ئىبارەت بولغان مۇشۇ ئىخلاس ۋە ئۇنىڭدىن باشقا ئاخىرى ئىككى سۈرىنى ئوقۇشىمىز ناھايىتى نېمە؟ ئۇ پايدىلىق. جەزمەن نېمە قىلىدۇ؟ پايدا قىلىدۇ. دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ، پەيشەنبە كۈنى. پەيشەنبە كۈنى دەپ كېتىپ كۈنى. ۋەما يەۋمۇل خەمىس، پەيشەنبە كۈنى دېگەن نېمە؟ ئاجايىپ بىر ئىش بولغان كۈن دەپتۇ. مانا قاتتىق، قاتتىق ئۇقۇپ كەتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمگە. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى نېمىسى ئاغرىغىچۇ پەيشەنبە كۈنى ناھايىتى ئاغرىق، قاتتىق ئۇقۇپ كەتتى دەيدۇ. ئەمدى دۈشەنبە كۈنى باشلاپ، ئۇنى بىر قانچە كۈن تۇرۇپ، ئۇندىن كېيىن پەيشەنبە كۈنى رەسمىي ئاغرىپتىكەن. مەن ئاخىرىدا ئاندىن كېيىن يا چارشەنبە كۈنى كەچ، ناماشا نامىزىغا چىقىدۇ ياكى پەيشەنبە كۈنى كەچ. پەيشەنبە كۈنى كەچ، پەيشەنبە كۈنى شۇ ۋاقىت ئۆزىدە ناھايىتى كېسىلى بەك ئېغىر بولۇپ كەتكەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئىئتۇنى ئەكتۇب لەكۇم كىتابەن لەن تەزىللۇ بەئدەھۇ ئەبەدەن دەپتۇ. كەلتۈرۈڭ ماڭا، ماڭا بىر مەكتۇپ قەغەز كەلتۈرۈڭ دەپتۇ قەلەمنى. يېزىپ بېرەي سىلىگە بىر مەكتۇپنى. نېمە توغرۇلۇق؟ مەندىن كېيىن كىم خەلىپە بولىدۇ؟ كىم كىملەر بولىدۇ؟ قانداق ئادەملەر بولىدۇ؟ نېمە ئىش قىلىش كېرەك؟ دېگەنلىك ئۈستىدە مەن سىلىگە بىر مەكتۇپ يېزىپ بېرەي. ھەرگىز ئازمايسىلەر بۇ مەكتۇپتىن كېيىن، مەڭگۈ نېمە قىلماسا ئازمايسىلەر. دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى. دېگەندىكى شۇ بىلەن تالاشتى بۇ ئادەملەر. پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ يېنىدا تۇرغان نېمىلەر، مانا ئاشۇ ئەتراپتا تۇرغان ساھابىنىڭ ئۆزى تالاشتى. تالىشىپ، ۋاي، ئەكىلىڭ دېسە، ۋاي، نېمە قىلىپ ئەكىلىمىز؟ ۋاي، بىزگە قورال يەتمەمدۇ؟ ۋاي، ھاكازا دەيدىغان گەپ. دېگەندىن كېيىن شۇ تالاشتى. ئەسلىدە دەيدۇ ئىبن ئابباس، لايىق ئەمەستى پەيغەمبەرنىڭ قېشىدا بىر تالاش-تارتىش قىلىش ھەرگىز لايىقچۇ ئەمەس. ئەسلى مۇمكىن، قەتئىي بولمايدۇ. پەيغەمبەر يا بايان ئۆزىدە ھېچقانداق بىر ئادەمنىڭكى ئۆزئارا بىر مەسىلىنىڭ ئۆزى تالاش-تارتىش قىلىشنىڭ ئۆزى پەيغەمبەر دېگەن ياكى باشقا مەسىلە ئۆزى قەتئىي بولمايدۇ. چۈنكى پەيغەمبەر ئۇ ئادەمدىن مۇتلەقا ھەممە تەرەپتىن نېمە ئۈستۈن. بۇ ئادەمگە نېمە قىلغان؟ مۇراجىئەت قىلغان گەپ. قەتئىي دۇرۇس ئەمەس. شۇڭا ھەدىس بار يا دېگەن ۋاقىت ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام ۋاپات بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەدىسى بار دېگەن يەرنىڭ ئۆزىدە بىر ئادەمنى ئىككىنچى قاتا بۇنداق تالاش-تارتىش قەتئىي بولمايدۇ. ئۇ يەردە نېمە قىلىش كېرەك؟ چۈشۈپ تۇرۇش كېرەك. ئەمما بۇ، مەسىلەن، بىلمىگەن بولسا، ئۇ چاغدا سورىسا بىر گەپ. ئەمما بىلىپ تۇرۇپ، ئا دېگەن مانداق، ھېلى ئانداق دېيىش قەتئىي دۇرۇسچۇ ئەمەس. شۇنىڭ بىلەن دېدىلەر ئۇلار، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ قېشىدا تۇرغان كىشىلەر. ما شەئنۇ ھاجەرە. نېمە بولدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەھۋالى؟ يەنى بەك ئېغىر كېسەل تۇتۇپ كەتكەندىن كېيىن، ۋاي ئىشتىكى ئەكېلىڭ دەپ بىر خىل مۇشتاق ھالەتتە تۇرغاندىن كېيىن، بۇلار ئەمدى ما گەپنى دېيىشنىڭكى ئۆزى، ما گەپنى دېيىشنىڭ ئۆزى، ھېلىقى، بۇرۇن مۇسۇلمان بولغان، يەنى، ساھابىلەر كاتتىلار ئەمەسكەن. بۇ گەپنى دېيىشنىڭ ئۆزى يېڭىدىن مۇسۇلمان بولۇپ تېخى پەيغەمبەرگە قانداق مۇئامىلە قىلىش دېگەن توغرىلىق ئەخلاقنى بىلمەيۋاتقان بىر كىشىلەرنىڭ دېگەن گېپى ئىكەن. نېمىشقا ئۇنداق دەيمىز؟ ھاجەرە دېگەن بىر گەپ باركەن. مانا نېمە بولدى پەيغەمبەرنىڭ ئەھۋالى؟ بەك ئېغىر، بىر ھوشىدىن كېتىپ ئاشتاق قالدىكى، باشقا ھەدىستە بار. نېمە بولدى پەيغەمبەر؟ ھاجەرە. ئەمدى ھاجەرە دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە رىۋايەتتە ناھايىتى جىق نېمە بولۇپ كەتتى، بۇ ناھايىتى بىر نېمە گەپ بولغاندىكىن. ئەمدى بۇ ھاجەرە. ئايا تەرك ئەتتىمۇ؟ ياكى بولمايدۇ، ھاجەرەنىڭكى مەنىسى ياكى نەچيان، ئۇققىلى بولمايدىغان ۋاراڭ-چۇرۇڭ مۇشۇنداق بىر گەپنى قىلدىمۇ؟ دەپتۇ. ئەسلىدە بۇ ھاجەرەدىكى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىم دېگەنگە ئاساسەن، ئىن ھۇۋە ئىللا ۋەھيۇن يۇھا. شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن ھەر قانداق ۋاقىتتا ئاچچىقىم كەلسە، مەن نورمال ھالەتتە مەن ھەقنى سۆزلەيمەن دېگەندىكىن، مانا بۇ گەپ بىلەن ما ھاجەرە دېگەن گەپنىڭ ئۆزى ھاجەرنى بىرسى تەرك ئەتتى دەپ بولغان بولسا، يەنە بىرسى نەشيان، ناھايىتى پوش دەيدۇ، سەت گەپنىچۇ قىلدىمۇ، قىلدى دېگەن مەنىنىچۇ بىلدۈرىدۇ. بۇ ئېتىباردا شۇ بۇ يەردىكى مەنىنىڭ ئۆزى، ما گەپنى قىلىشنىڭ ئۆزى، مانا يېڭىدىن مۇسۇلمان بولغان ئادەملەر بۇ ئەدەپ ئەخلاقنى بىلمەي، شۇ ما گەپنى شۇ قىلىپ قالغان. بۇ گەپنىڭ ئۆزىنى ئىبن ئابباس شۇ بولغان، نېمە بولغان شۇ بىزگە نېمە قىلدى، بۇنى، رىۋايەت دەپ بەردى. دەپ بەرگەندىكى بۇ يەر دەيمىزكى، ما گەپنىڭ ئۆزى، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاشۇ كېسەل بولۇپ تازا ئېغىرلاشقان ۋاقتىدا مانا ئاشۇنداق بىر ھالەتتە بولغان. بۇ ۋاقىتتا يېڭىدىن مۇسۇلمان بولغان كىشىنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەۋاتىدۇ بۇ؟ دەپ ھاقارەت، يەنى سەل تۆۋەن كۆرۈپ، ئۇندىن كېيىن مۇشۇنداق سەت گەپ قىلىپ مۇشۇنداق دېسە بولامدۇ دېگەندەك مۇشۇنداق گەپنى شۇ دەپ قالغان. ئەسلىدە بۇنداق گەپنىڭ ئۆزى بىزنىڭ ئېتىقادىمىزدا پەيغەمبەردىن چىقمايدۇ. لېكىن بۇ ئەقىل نېمە، تۆۋەن، دىنىي ئېتىقادى تېخى يېڭىدىن مۇسۇلمان بولغان كىشىلەرنىڭ نېمىسى ئۇ گېپى. نېمىشقا؟ چۈنكى تۆۋەندە شۇنداق دەيدۇ. ئىستەفھىمۇ. مانا ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن بۇ دېگەن گېپىنىڭكى مەزمۇنىنى چۈشىنىش تەلەپ قىلىڭلار. چۈشىنىش نېمە قىلىڭلار ئۇنى؟ تەلەپ قىلىڭلار. نېمە دەۋاتىدۇ؟ دەپتۇ. مانا مۇشۇ گەپكە ئاساسەن شۇ ئەھەجەرە دېگەن گەپ، ئەيە نەشيان بىر گەپ قىلدىمۇ؟ ئۇقۇلمايدىغان بىر گەپ قىلدىمۇ؟ ياكى قاملاشمىغانراق مۇشۇنداق بىر گەپ قىلدىمۇ؟ نېمە دەۋاتىدۇ بۇ ئادەم؟ بەك ئېغىرلاشقاندىكىن. ئۇنداق بولغاندا يەنە بىر قاتار سوراڭلار. بۇ ئادەمنىڭ گېپىنى دەپ ۋاراڭ-چۇرۇڭ، جاراڭ-جۇرۇڭ ئاشتاق بولغاندىكىن، شۇڭا بۇ گەپنى دەيدۇ. شۇڭا باردىلەر ئۇلار، مانا ھالىدىكى رەت قىلدىلار ئۇلار، ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ گەپنى قايتا رەت قىلدى. يەنى نېمە دەۋاتىدۇ؟ يەنە بىر دەپ بەرسە، ۋاي قىلىپ بەرسە، دەپ مۇشۇنداق دەيدۇ. دېگەندىكىن شۇنىڭ بىلەن دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، دەئۇنى، تەرك ئېتىڭ مېنى. ئەمدى ۋاراڭ-چۇرۇڭ قىلىپ، ۋاي بارىمىز، ۋاي بارمايمىز، ۋاي ئەكېلىمىز، ئەكەلمەيمىز، ۋاي بەزىلەر قۇرئان تۇتسا نېمە قىلىمىز، ۋاي ھازىر مۇشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەھۋالى مۇشۇنداق تۆۋەن تۇرسا، ھازىر مۇشۇنداق بىچارە، ھازىر شۇنداق بىر ھالەتتە جاپا سېلىپ نېمە قىلىمىز؟ بىزنى ئاللا پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللىماقچى يەتكۈزۈپ بولغان تۇرسا، نەدە ئۇنداق شۇ ئېزىپ كېتىدىغان ئىش بولىدۇ دېسە، ۋاي ياق پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق قىلىشىمىز كېرەك دېگەنلىكتە مۇشۇنداق گەپ بولىدۇ ئەمدى. گەپ بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە ئاندىن كېيىن نېمە دەيدۇ؟ مېنى قويۇپ قويۇڭلار. تەرك ئېتىڭ مېنى. ئانداق بىر نەرسىكى مەن ئۇ نەرسىدە ئىدىم، بۇ ياخشىدۇر. مەن ھازىر مانا تۇرۇۋاتقان ھالىتىم، يەنى مۇقام ھالىتى بۇ. مەن ئاللا تائالانىڭ دەرگاھىنى ئىختىيار قىلىپ، مەن شۇ ئاخىرەت ئالىمىگە تەييارلىق قىلىۋاتقان بۇ ھالىتىم نېمە؟ ئۇ ياخشى. نېمىدى؟ ئانداق بىر نەرسىنىڭكى قىچىرسىزى مېنى، ئۇ نەرسىگە نېمە قىلسا قىچىرسا. ئۇ كىشى نەرسە قاۋۇن، ۋاي يېزىپ بەرسۇن، يېزىپ بەرمىسۇن، قىلىپ بەرسۇن، ۋاي ئەكېلىڭ دەۋاتقان ما گەپ نېمىسى، ما ياخشى، ئۇنداق بولما، ئىشىمنى قىلىپ، مەن بۇ دۇنيانىڭ ئىشىنى نېمە قىلىپ، ئاشۇ ئاخىرەتكە مەن تەييارلىق قىلىۋاتىمەن. بۇ ياخشى، مەن قىلىپ قويۇڭ مېنى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاچچىق كېلىپ مۇشۇ گەپنى شۇ دېگەن. شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق تۇرسىمۇ، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا ئۈچ نەرسىنى شۇ ۋەسىيەت قىلغان. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىرىنچى ۋەسىيىتىدە، ئەخرىجۇل مۇشرىكىنە مىن جەزىرەتىل ئەرەب. مۇشرىكلارنى ئۆزىنى ئەرەب يېرىم ئارىدىن چىقىرىۋېتىڭلار. نېمىشقا؟ چۈنكى ئەرەب يېرىم ئارىلى ئىسلام دىنىمىزنىڭكى بۆشۈكى. ئىسلام دىنىمىز ئەرەب يېرىم ئارىلىدىن شۇ تارقىغان. ئىسلام دىنىمىزنىڭكى مەركىزى، ئۇ يانىڭكى ئاساس نۇقتىسى، ئۇ يانىڭكى ئاساس نېمىسى، مەنبەسى نەدە؟ ئەرەب يېرىم ئارىلىدا. ئەرەب يېرىم ئارىلىنىڭكى ھىجاز دېگەن رايوندا. ئۇنداق بولغاندىكىن يېيىلغان جاينىڭ ئۆزى پاكىز بولۇشى كېرەك. بۇنىدا ھېچقانداق ۋاقىتتا مۇشرىك، مۇشرىك سۈپىتىنى ئالغان ھەرقانداق كىشىلەرنىڭ ئۆزى بولماسلىقى كېرەك. ئەگەر ئۇ يەردە بولۇپ قالسا، ئۇلار ئەمدى دۈشمەنلىك قىلىپ، ئاندىن كېيىن، ۋاي، بۇمۇ ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇرتىدا ئىكەن دەپ، مانا ئاشۇ جىق ئىشلار بولدى يا، شۇ ئارقىلىق خەقنى ئازدۇرۇۋاتقان گەپ. شۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداق دېدى. ئەمما ھەدىستە مۇشرىك دېگەنچۇ ھەدىس. ئەمما باشقا ھەدىستە يەھۇدىي دېگەنچۇ بار، ھەدىس بار. ئەمدى ئاساسەن بۇ يەردە يەھۇدىي، يەنى ئەھلى كىتابنى دېمەكچى. بۇ يەردە ئەھلى كىتاب، چۈنكى مۇشرىك زات قالمايدۇ. يا ئۆلىدۇ ياكى بولمايدۇ. ئۇ نېمە قىلىدۇ؟ مۇسۇلمان بولىدۇ ئىككىسىنىڭ بىرى. ئەمما ئەھلى كىتاب كەلگەن ۋاقتىمىزدا يا بىز مۇسۇلمان بولىسىز، ئەگەر ئۇنى ئۇنىمىسىڭىز جىزيە تۆلەيسىز. بۇ. شۇ بۇ يەردە مۇشرىكنىڭكى ئۆزىنى يەھۇدىي، يەنى ئەھلى كىتاب دەپ شۇ قارىلىدۇ. ئىككىنچىسى، ۋە ئەجىزۇل ۋەفدە بىنەھۋى ما كۇنتۇ ئۇجىزۇھۇم. سىلەر ئۈچىنچى، ئىككىنچىسى، مانا مۇكاپاتلارلا ئۆمەككە. سىلەرگە بىر ئۆمەك كېلىپ قالسا، باشقا پادىشاھلار تەرىپىدىن، سىلەر ئۇنى نېمە قىلىڭلار؟ مانا ئۇلارغىچۇ مۇكاپاتلاپ، ئۇنى قارشىلاپ، ئاشتاق قىلىڭلار. بىر نېمەسىنىڭ ئوخشىشى بىلەنكى، مەن ئۇلارنى نېمە قىلدىم؟ كۈتۈپ، ئاشتاق قارشىلاپ، مۇكاپاتلاپ، ئاشتاقچۇ قىلدىم. جازا بېرىپ، يەنى مۇكاپاتلاپ، ئاشتاقچۇ قىلدىم. سىلىمۇ ئاشتاق قىلىڭلار. ئۇ ئەلچى بولۇپ كەلگەن ئادەمگە مەن قانداق مۇئامىلە قىلسام، شۇنداق قىلىڭلار. ھەرگىز ئۇنى ئۆلتۈرىدىغان، ئۇنى دەشكىرلەيدىغان، ئۇنى يوقىتىدىغان ئۇشۇ ئىشنىچۇ قىلماڭلار. مانا بۇ ئەلچى بولۇپ كەلگەن ئادەمگە قانداق مۇئامىلە قىلىشنىڭ ئۆزىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ بەكەتكەن. بۇ ئىككى. ۋە چۈشتى دېدى ئىبن ئابباس ئۈچىنچىسىدىن. ياكى دېدى، مەن ئۇنى ئۇنتۇپ قاپتىمەن دەپ مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. ئەمدى بۇ رىۋايەت مۇشۇنچىلىك ئەمدى. يەنە ئابدۇللا ئىبن ئابباس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئىبن ئابباس، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا ھازىر بولۇۋىدى. يەنى سەكراتقا، ئۆلۈمگە ھازىر بولۇۋىدى. ۋاھالەنكى ئۆيدە بىر نەچچە كىشىلەر بار ئىدى. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھەلۇممۇ، ھە، كەلتۈرۈڭلار، يېزىپ بېرەي سىلەرگە بىر مەكتۇپنىكى، بۇنىڭدىن كېيىن ھەرگىز ئازمايسىلەر، دېدى. مەسىلەن، بىر قەدەر كەڭرەك ئەمدى. ھەدىس قىسقا. شۇڭا دېدى ئۇلارنىڭ بەزىسى، جەزمەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مانا غالىب كەلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغرىق. ھازىر ئاغرىق بېسىۋالدى. ئاغرىق بېسىۋالغاندىن كېيىن سىلىنىڭكى قېشىڭدا قۇرئان بار. بىزگە نېمە يېتىدۇ؟ ئاللانىڭ كىتابى يېتىدۇ. ئەكەلمىسەڭ بولىدۇ، دېدى. شۇنىڭ بىلەن ئىختىلاپ قىلىشىپ قالدى ئەھلى بەيت ۋە تالاش-تارتىش قىلدى. ئۇلارنىڭ ئىچىدىن بىر كىشى باركى دەيدۇ، يېقىن قىلىڭلار، دەپتەر قەلەمنى يېقىن ئەكىپ كېلىڭلار. سىلەر ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلسۇن؟ بىر مەكتۇپ يېزىپ بەرسۇنكى، بۇنىڭدىن كېيىن ھەرگىز ئازمايسىلەر دېگەنلەر بار. ۋە ئۇلارنىڭ ئىچىدىن بۇنىڭكى غەيرىي دېگەنلەر بار. ياق، ئەكەلمەڭلار، بىزگە قۇرئان يېتىدۇ، ھەممىنى دەپ بەردىغۇ دەيدىغان كىشىلەر بار. ئەمدى لەغۋىنى ۋە ئىختىلاپنى مانا بۇلار كۆپ قىلىۋىدى. ۋاي بولىدۇ، بولمايدۇ دەپ ئاۋيادىكىدەك يەنە ھەدىستىكىدەك. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قۇمۇ دەپتۇ. ۋە ئانىڭدا زەرۇنى دېگەنتى، مانا قۇمۇ، قوپۇپ كېتىڭلار. كېتىش. دېدى ئۇبەيدۇللا، بەس بەردى مېنى، بەس بەردى دەيتتى ئىبن ئابباس. جەزمەن ئىننە رەزىيەتە كۇللە رەزىيەتە. جەزمەن مۇسىبەت، مۇسىبەتنىڭ ھەممىسى مۇشۇ يەردىن بولدى، دەپتۇ. ئىننە رەزىيەتە كۇللە رەزىيە. كۇللۇ رەزىيە. مۇسىبەتنىڭكى ھەممىسى مۇشۇ بولدى. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ يەردە مەكتۇپنى يېزىپ بەرمەي، ئۆزى كېيىنكى كىم بولىدۇ؟ كىم خەلىپە بولىدۇ؟ كىم كىملەر بولىدۇ؟ مانا بولۇپمۇ ۋەسىيەتنىڭ ئۆزىدە ئاخىر ھاياتقا كەلگەن ناھايىتى مۇھىم نەرسىنى يېزىدىغان گەپ. مانا مۇشۇ نەرسىنى يېزىپ قويغان بولسا، ئۈممەتنىڭ ئەھۋالى بۇنداق بولمايدۇ دەپ، ئىبن ئابباس كېيىنكى دەۋرنىڭ ئۆزىدە بۇ گەپنى شۇ دەيدىغان گەپ ئەمدى. ئانداق بىر نېمىسىكى، پەيغەمبەر ئەلەيھىسسالام بىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇلارغا بىر مەكتۇپنى يېزىپ بېرىشنىڭ ئوتتۇرىسىدا بىر نېمە بولغان؟ ھايىل بولغان. پەردە بولغان. مانا ئومۇمىي مۇسىبەت مۇشتىن بولدى دەيدۇ. ھە، ماقۇل دەپ شۇنداق يېزىپ بەرگەن بولسا، بۇنچە ئۈممەتنىڭ ئىچىدە ئىختىلاپ مۇنچە چىقمايتتى. نېمىشقا؟ ئۇلارنىڭكى ئىختىلاپ قىلغانلىق جەھىتىدىن، ئۇلارنىڭكى غەلەت، قالايمىقان گەپنى قىلغانلىق جەھىتىدىن، شۇڭا پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە قىلغان؟ ئۇلارنى، مانا ئۇلارنىچۇ، مانا يازمايمىز، يازىپ چىقىڭلار دەپ مۇشۇنداقچۇ دەۋاتقانتى. ئەڭ ئېغىر مۇسىبەت مانا مۇشۇچۇ بولدى، دەپ مانا ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇ مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ. مۇشۇ ئىشنىڭكى ئۆزى مانا ئېغىر دەرىجىدە خاتالىقچۇ بولغان. ئاشۇ تالاش-تارتىش قىلىپ. شۇ جىق يەرنى، ئادەم جىق يەرنىڭ ئۆزىدە ئىش نېمە بولمايدۇ، ھەل بولمايدىغان گەپ شۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.